Hello السلام عليڪم good evening and welcome to رنگن ڀري شام ود مي ڪرن مير. ڪهڙا حال آهن توهان جا؟ ٺيڪ آهيو؟ خير خيريت سان آهيو؟ ۽ مون کي اميد آ ته اڄ سڀئي جيڪو آهي اسڪرينز جي سامهون ويٺا هوندا، ڇو ته ظاهري ڳالهه آ اڄ خبر پئجي ويندي، انفيڪٽ پئجي وئي هوندي ته ڇا آهي ۽ ڪير انشاء الله پاڪستان سان گڏ فائنل ۾ کيڏڻ وارو آهي. ۽ اسان جي ته دعا اها ئي آهي، اسپيشلي مان جيڪا دعا ڪيان پئي اها اها ئي دعا ڪيان پئي ته انگلينڊ اچي ۽ ان سان هي پاڪستان فائنل کيڏي، ڇو ته انڊيا پاڪستان جو جڏهن ميچ ٿيندو آهي ته مون کي جيڪو فيل ٿيندو آهي، جيڪا منهنجي آبزرويشن آهي ته پاڪستان ٿورو پريشر ۾ اچي ويندو آهي. لاسٽ ٽائيم به کٽيل ميچ اسان هارائي هئي، ڇا ريزنز هيا؟ فيلڊنگ جو مسئلو هيو يا ان کان علاوه ڪيترا ٻيا اشوز هئا، وي نيور نو ڇا ٿئي ۽ ڇا ٿيڻ وارو آهي. So let's hope for the best. ۽ Sunday تي اهي چانسز به آهن ته بارش به ٿي سگهي ٿي. 92 وارو جيڪو قصو هيو ورلڊ ڪپ وارو، ان ۾ به اها ئي خبر پئي هئي ته ڀئي جڏهن بارش ٿي هئي ته ورلڊ ڪپ اسان کڻي آيا هياسين. سو خبر ناهي ته هاڻي ڇا ٿيڻ وارو آهي. ڏاڍي ايڪسائٽمينٽ آهي ته انشاء الله انشاء الله هن ڀيري اسان ٽي20 ورلڊ ڪپ گهر کڻي اينداسين ۽ گرين ٽيم کي آل the best. بس انڊر پريشر نه اچجو ۽ سٺي طريقي سان بيٽنگ ڪرڻي آهي ۽ اسپيشلي فيلڊنگ ڏاڍي سٺي ڪرڻي آهي. سو ويورز اهي ڳالهيون ته اڄ جون ٿي ويون، پر ان کان علاوه جيڪي ٻيون ڳالهيون آهن اهي اهي آهن ته اسان ڪافي ماشاء الله ڪي ٽي اين ڪم ڪري رهي آهي فلڊ افيڪٽيز جي لاء ۽ اسان پنهنجو ڪيمپ به هنئي سين، رليف ڪيمپ به هنئي سين، هر شهر ۾ هر ڳوٺ ۾ وڃي ڪري جيتري الله همت ڏني اسان جي آنرس کي اڃا به ڏئي ٿو، اڃا به محنت ڪن ٿا. ائين ناهي ته اسان پنهنجي ماروئڙن کي وساري ڇڏيو آهي، بلڪل به نه، اسان انهن جي هر طرح سان مدد ڪري رهيا آهيون، چاهي اهي ڪپڙا هجن، چاهي اهي کاڌو هجي يا ته وري ميڊيڪل ڪيمپس هجن يا ته وري ميڊيسنز هجن. سو ڇويهين آگسٽ کان وٺي ڪري Murshid hospital ۽ K T N entertainment جيڪو هڪڙو اسٽيپ ورتو ۽ ان اسٽيپ ۾ ماشاءالله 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 سان 90 ڪيمپس هنن ڪمپليٽ ڪيون ۽ 50,000 پيشنٽس هنن ڪور ڪيا آهن. ۽ ڪلهه به منهنجي خيال سان خيرپور ۽ ميرپورخاص واري پاسي هنن جا ڪيمپس لڳل هيا، اتي به ڪافي پيشنٽس هنن ڏٺا ۽ ڊيلي بيسز تي هنن جو ڪم هلي رهيو آهي. فلڊ جي حوالي سان جيڪي به بيماريون آهن، اسپيشلي جيئن چمڙي جي بيماري تمام گهڻي ڦهليل آهي، اتي گيسٽرو تمام گهڻو آهي، ڊينگي تمام گهڻو آهي، مليريا تمام گهڻو آهي، ٻيا ڪيترا ئي وائرسز آهن. هن وقت اسان جي ڪوشش اها آهي ته اسان پنهنجي ماروئڙن جي ڪنهن نه ڪنهن طريقي سان هيلپ ڪيون. سو مون کي ڏاڍي خوشي ٿيندي آهي جڏهن مان پنهنجي چينل ڪي ٽي اين کي ريپريزينٽ ڪندي آهيان ان ليول تي ۽ ڏاڍي خوشي ٿيندي آهي ته ماشاء الله سان اسان جا آنرز ان شي کي پرسنلي ڏسندا آهن. ميم حنا قاضي، اطهر صاحب، اسلم صاحب، ايوب صاحب، پير امجد صاحب، مان توهان کي مبارڪباد ٿي ڏيان پئي ۽ الله سائين توهان کي اڃا مزيد ڪامياب ڪري، ههڙا اسٽيپس توهان اڳيان به کڻندا رهو ۽ ائين ناهي ته صرف هن ڀيري هي ڪي ٽي اين اهو ڪم ڪيو آهي، ڪي ٽي اين فلاحي ڪمن ۾ هميشه اڳتي رهيو آهي، شروع کان وٺي جڏهن کان هي چينل آيو آهي ان ٽائيم کان وٺي ڪري ڪي ٽي اين جي اها ئي ڪوشش رهي آهي، انٽرٽينمينٽ پنهنجي جاء تي پر فلاحي ڪم سڀن کان پهريان، ڇو ته انسانيت سڀن کان پهريان هوندي آهي. سو اڄ به جيڪا اسان وٽ ٽيم موجود آهي، مرشد هاسپيٽل جي ٽيم آهي، ڊاڪٽرز جي هڪ زبردست ٽيم آهي جيڪا رات ڏينهن محنت ڪري رهي آهي. سو مان هنن کي به جيڪو آهي ضرور ڪريڊٽ ڏيڻ چاهيندس ته هنن جي محنت کان سوا هي پاسيبل نه هيو. ڪي ٽي اين اڪيلو اهو اسٽيپ نه پيو کڻي سگهي. ظاهري ڳالهه آهي ٻه جڏهن وڏا ادارا ملي ڪري ڪوليبريشن ڪندا آهن ته سڀ ڪجهه پاسيبل ٿيندو آهي. سو ويورز اسان سان گڏ اڄ موجود آهن doctor Kashif Mahmood Shah, C E O Murshid hospital and president patients welfare association and team. انهن جي ٽيم جا ٻيا ميمبرز به آهن جيڪي آهستي آهستي ون بائي ون اسان کي جوائن ڪندا ويندا، پر آن the floor هن وقت جيڪي اسان سان گڏ ويٺا آهن مسٽر فرحان صابر ۽ ڊاڪٽر حمزه عارف اسان سان گڏ هتي موجود آهن، سو انهن کي welcome ڪنداسين، انهن سان ڪچهري ڪنداسين. السلام عليڪم. وعليڪم السلام ميڊم. ڪيئن آهيو ڊاڪٽر صاحب، ٺيڪ آهيو؟ الحمدلله بلڪل ٺيڪ ٺاڪ. مين آپ سب ڪو ڀي جو هي welcome ڪرتي هون رنگن ڀري شام ۾. ڊاڪٽر صاحب جيئن ماشاء الله سان you are the C E O and president so مان توهان کان اسٽارٽ ڪرڻ چاهيندس ته هي ڪم ڏاڍو ڏکيو هيو. Absolute بلڪل. ۽ مطلب جنهن ٽائيم هي فلڊ واري سچويشن هئي ته سمجهو ته رڳو توهان ڊاڪٽرز نه ايون ته اسان جيڪي گهرن ۾ ويٺا هياسين اسان به همت هاري ڇڏي هئي بلڪل بلڪل ته ڇا ٿيندو هنن ماڻهن جو پوء هي توهان جي مائنڊ ۾ ڪيئن آيو ڪيئن توهان ڪلابريشن ڪئي؟ ڏاڍو دلچسپ ڪويسچن آهي اهو. اسان جي هاسپيٽل ته هونء 35 يئرس پراڻي هاسپيٽل آهي، فلاحي هاسپيٽل آهي، اسان ڪافي مختلف پروجيڪٽس تي ڪم ڪري رهيا آهيون الحمد لله. هن دفعي جڏهن هي ٻوڏ آئي ته انهي جي جيڪا سچويشن هئي جيڪي پريويس لڳيون آيون جيڪي ٻوڏون ان کان تمام مختلف هئي ڇو ته پوري سنڌ متاثر ٿي. ظاهر آهي شروعات ته خير بلوچستان مان ٿي، بلوچستان جو مسئلو ڪجهه ڪافي ڏينهن کان پوء ريزالو ٿي ويو. اسان جي شروعاتي بلڪه ڪيمپس بلوچستان ۾ لڳيون. پر سنڌ جو الميو ڏاڍو ڊفرنٽ رهيو جو بارشون حد کان وڌيڪ رهيون. مثلاً جيئن مان نوشهروفيروز جو آهيان جيڪو پڊيدن جو علائقو ان ۾ رڪارڊ بريڪنگ 1800 ملي ميٽر بارش پئي ته هاڻي ٻوڏ پنهنجي جاء تي يعني جيڪو جيڪو درياهه مان فلو ٿيو يا شاخن مان واهن مان يا سم نالن مان پر it self بارش به يعني اهي علائقا جيڪي ڪڏهن به ٻوڏ ۾ متاثر نه ٿيندا آهن اهي به متاثر ٿيا. توهان جو ڪويسچن ڏاڍو دلچسپ آهي. اسان نارمل پنهنجو ڪم ڪري رهيا هئاسين جيئن يعني جيڪي اسان جا مختلف پروجيڪٽس هلي رهيا آهن بارشن ۾ به اسان 24 24/7 اسان جون ٽيمس اويليبل هونديون آهن هر وقت. هن دفعي جڏهن سچويشن ڇويهين I still remember ڇويهين آگسٽ تي جڏهن مسئلا انتهائي خراب ٿيندا ويا اسپيشلي سنڌ ليول تي ته مان ان ڏينهن تي ميٽنگ گهرائي پنهنجا جيڪي به اسٽيڪ هولڊرس هئا اسان جا جيڪي مختلف آهن ڪنسلٽنٽس ڊاڪٽرس وغيره ٻي سڀ وي ڊسائيڊڊ ڪي we need to go to larger kind of perspective peripheries ۾ وڃڻو پوندو ادروائز ظاهر آهي ويچارا ماڻهو ته سڀ پاڻي ۾ پرابلمس ۾ آهن نه سمجهو ته ڪنهن ڪنهن جاء تي ته ڏهه ڏهه فٽ پاڻي هو ڪنهن ڪنهن جاء تي ڇهه فٽ پاڻي هو دادو واري پاسي انتهائي وڌيڪ مسئلا خراب هئا خيرپور جو معاملو اڃا تائين حل ڪونه ٿيو اسان جو جيڪو مين اگر ڏٺو وڃي جيڪو ان وقت هڪڙو موٽيويٽر هو ڪي ٽي اين هيو that's ا ڪي جيڪو توهان جي ڪويسچن آهي ڏاڍو امپورٽنس رکتي ڇو ته ظاهر آهي اسان پنهنجو نارمل ڪم ڪري رهيا هئاسين هتي ڪراچي ۾ پر اسان جڏهن ڪي ٽي اين ۾ توهان جا ڏٺا خير سان ظاهر آهي because ها بلڪل بلڪل ايبسوليوٽ سنڌ جي پڪار over all news it was a motivator for us ڪي يار اسان ڪجهه وڏي ليول تي ڪجهه مريضن کان يا جيڪي مسئلا جيڪي جيڪي اسان جي پوچ ۾ اسان حل ڪرايون پوء الله سائين جو شڪر آهي پوء سبب نڪرندا ويا ظاهر آهي پوء هڪڙي جڏهن چين ٺهندي آهي ته نيڪي جڏهن ڪبي آهي ته ان سان گڏ پوء نيڪيون ۽ نيڪ ماڻهو جڙندا ويندا آهن پوء ڪجهه جيڪي ٻيا فلاحي ادارا آهن اهي جڙندا ويا ڪي ٽي اين به جڙي ويو پوء سڀ جڙندا ويا مقصد هاڻي پوء اهو ڪم خير سان ٿيندو ٿيندو ڇويهين آگسٽ کان تقريبن هينئر ڏهين نومبر تائين تقريبن 90 ڪيمپس الحمد لله اسان مختلف شهرن ۾ ڪري چڪا آهيون جيئن مون ذڪر ڪيو ته اسان وي اسٽارٽيڊ فرام بلوچستان ڇو ته اسٽارٽ ۾ بلوچستان ۾ مسئلو گهڻو هيو پوء آهستي آهستي ڪجهه بلوچستان ۾ ڪجهه مسئلا حل ٿيا پر هونء اسان جي هاسپيٽل جو ڊائمينشن اهو ته اسان جو بلوچستان ويجهو ٿو پوي حب ريور روڊ تي هاسپيٽل آهي ته اهي انهن لاء اسان جو هونء ئي هر وقت فري پروجيڪٽ هوندو آهي يعني the can come 24/7 any time the can avail the free facilities انهن کي ايترو پرابلم رليٽولي ڪونه هوندو آهي as far as Murshid is concerned. Sindh جا ويچارا پري پريان ماڻهو دادو جا ماڻهو يا خيرپور انهن لاء هتي اچڻ ڏاڍو ڊفيڪلٽ هوندو آهي ته انهن لاء اسان اتي وڌيڪ ڪيمپس لڳايون اسان جون ڪجهه ڪيمپس هيڏي به لڳيون ڪراچي جا جيڪي ٽينٽ سٽي سڏبا آهن جيڪي ويچارا ٻوڏ جا متاثرين هتي ڪراچي ۾ آيل هئا انهن جي سڀني اسان جيڪي جيڪي علائقن ۾ اتي اسان ڪيمپس لڳايون ان پوري ايرياز ۾ يعني ڪراچي جي different areas ۾ ۽ then if you just talk about Sindh يعني شڪارپور ڪنڌڪوٽ کان وٺي ٽل ميرپورخاص سجاول تائين تقريبن ڪوئي به ڊسٽرڪٽ اهڙو ناهي جنهن ۾ اسان ڪم نه ڪيو هجي ۽ still the process is going on يعني ڪجهه تعلقا ظاهر رهيل آهن ان ۾ ڪو ڊائوٽ ناهي ڊسٽرڪٽس ته ڪور ٿيا هوندا پر ڪجهه تعلقا رهيل آهن تعلقا آهستي آهستي ڪور ٿيندا ويندا اسان جي ته ڪوشش آهي ته ڳوٺن جي ليول تائين وڃون پر بهرحال ظاهر آهي حقيقت اها آهي ته جنهن ليول تي اسان معاملا ڏسي رهيا آهيون اسان ڪيترو به ڪم ڪيون نه اٽي ۾ لوڻ جي برابر آهي ڇو ته تباهي تمام وڏي ٿيل آهي يعني وڏو الميو اهو آهي ته جنهن جنهن علائقي ۾ اسان وڃون ٿا هاڻي ڪلهه جي ميرپورخاص واري ڪيمپ جي ايگزامپل وٺجي 1600 پيشنٽ اسان ڏٺا انتهائي غريب هڪڙو ته اتفاق سان غربت پهرين ئي آهي سنڌ جي ڪجهه علائقن ۾ هونئن ئي پسماندگي آهي غربت آهي بيروزگاري آهي وسائل ڪم گهٽ آهن مٿان جو هي جو مسئلا آيا ته ظاهر آهي تمام وڌيڪ پرابلمس خراب ٿي ويا هاڻي ڪلهه واري ايريا ۾ اها ايڪچولي اها ٽينٽ سٽي آهي يعني ميرپورخاص جي اها ٽينٽ سٽي آهي مينلي 1600 پيشنٽس آهن پر ان ۾ ڪي ڪي ته اهڙا پيشنٽ آهن جيڪي ڪرونڪ پيشنٽ سڏبا آهن يعني ڪو ويچارو معذور آهي ڪو اکين کان نابين آهي انهن سڀني کان سڀني جي لاء اسان جي ڪوشش آهي ته اسان انهن سڀني جي لاء اهڙو پلان رکون جو جيڪو مون تان هڪڙي امپارٽنٽ ڳالهه آئون ته ٻڌائڻ ٿو چاهيان ته اصل ۾ هڪ ته ڪيمپس اسان اتي ڪري رهيا آهيون ڪيمپس سان گڏ هڪڙي جڙيل آهي معاملو جيڪو تان فرحان به ايڪسپلين ڪندو اتان جيڪو پيشنٽ جيڪو ويچارو جنهن جي سرجيڪل انٽروينشن ٿيڻي آهي. يا ڪو هاسپيٽلائيزيشن ٿيڻي آهي، اهو وري مرشد ۾ وري اچي فري علاج ڪرائيندو آهي. انهي لاء اسان جو وري ايڌي فائونڊيشن سان ايم او يو سائن ٿيل آهي، the provide us the ambulances. ڪڏهن ڪڏهن اگر اهي پرووائيڊ نه ڪري سگهندا آهن ته اسان پاڻ ارينج ڪري وٺندا آهيون. نارملي اهو پيشنٽ ڀلي اهو هڪڙو هجي يا انهي علائقي جا 10 15 پيشنٽ جن جي سرجيڪل انٽروينشن آهي، گائني جي ايگزامپل وٺو، انهن جو ٽوٽل وري علاج هتي مرشد ۾ فري ٿيندو آهي. It's a full follow up mechanism. يعني ائين به ناهي ته اسان هڪڙي ڪيمپ هڻي انهي کان پوء الله الله خير صلا. It's a follow up mechanism يعني ٽل انهي جي ڪيئر تائين اينڊ تائين خيرعافيت سان انهي جا معاملات اسان ڪيٽر ڪري رهيا آهيون. ميڊيڪل ڪيمپ کان علاوه جيئن راشن ڪي ٽي اين جي ذريعي تمام گهڻو ڊسٽريبيوٽ ٿيو، الله سائين خيرعافيت ڪري ته ڪي ٽي اين جي جنهن طرح سان مينيجمينٽ زبردست ڪم ڪيو ان ۾ ڪو ڊائوٽ ناهي. اسان ميڊيڪل ۾ هڪڙو ته ظاهر آهي ڪنسلٽنٽس ڊاڪٽرس ويا پئي ۽ اڃا تائين وڃي رهيا آهن. ٽيسٽون تقريبن ميجارٽي پيشنٽس جون ٽيسٽون ٿينديون آهن جيڪي اتي رڪوائرڊ ٽيسٽون هونديون آهن اتي ئي آن اسپاٽ ٿي وينديون آهن ۽ اگر ڪجهه سيمپلس رڪوائرڊ هوندا آهن ته وري پوء ڪراچي ايندا آهن انهن جا بلڊ سيمپلس لاء. ان کان علاوه دوائون ملٽي نيشنل ڪمپني جون بهترين دوائون انهن کي ڏنيون وينديون آهن اهي وري اگين وڏن ڊوزز ۾ جيئن توهان کي ڊاڪٽر حمزه ٻڌائيندو ته اسان جي هڪڙي پاليسي آهي ته اگر جي ڊائبٽيز پيشنٽ آهي ته ان کي صرف ٻن ڏينهن جي دوا ڪانه ڏبي ان کي پوء مهيني ٻن مهينن جي دوا ڏبي يعني نارملي 6 ويڪس جي ان کي ميڊيسن ڏيندي آهي سو ڏيندا آهن سو ته انهن کي فالو اپ ۾ ڪو پرابلم نه ٿئي اننيسيسرلي. نيوٽريشن ملڪ سپليمينٽس آهن اينشور، گلوسرنا، ٻارن جا کير، ڊرائي ملڪ اهي سڀ انهن کي بلڪ ۾ ڏنا ويندا آهن. فلٽرس هڪڙا هوندا آهن پاڻي جا جيڪي پورٽيبل فلٽرس ڇو ته اتي لائيٽون ڪانهن ڪي تنهن ڪري هڪڙا پورٽيبل هوندا آهن جيڪي ودائوٽ لائيٽ تي فلٽرس هوندا آهن اهي انهن کي اسان بلڪ ۾ ڏيندا آهيون ڇو ته پاڻي صاف ڪري پين ڇو ته منرل بوٽل سان ڪيتريون به انهن کي ڏيون انهن ويچارن جي گهرج پوري ڪانه ٿيندي ته اسان انهن کي فلٽرس ڏئي رهيا آهيون. ان کان علاوه ويل چيئرس آهن، واڪرس آهن، ڪرچز آهن اهي انهن کي بلڪ ۾ ڏيندا هئاسين. ٻيو هڪڙو اهم جيڪو مسئلو اسان اتي فيل ڪيو شروعاتي ڪيمپن ۾ مليريا تمام گهڻي آهي مڇر تمام گهڻا آهن آلدو اسان جون ٽيسٽون ته بلڪ ۾ ٿي رهيون آهن ۽ ان جو علاج به ٿي رهيو آهي پر اسان ان جي پريونٽو اسٽريٽجي لاء مڇردانيون ڏئي رهيا آهيون ۽ جيڪو ماسپل اوريجنل ايبرٽ ڪمپني اسان بلڪ ۾ ڏئي رهيا آهيون يعني هڪڙي هڪڙي فيملي کي اڇا چڱي خاصي ڪوانٽٽي ۾ سو that انهن وٽ پريونٽو اسٽريٽجيز هجن ڇو ويچارا اهي ته هينئر رهن پئي ٿا tent ۾ They can't have preventive strategy جيئن سپوز پاڻ ڪنهن ڪمري ۾ ويهون ته شايد مڇر نه ايندو پر هو ته ويچارا ويٺا آهن ڪو ته آس پاس پاڻي اصل ۾ ايڪچولي ڏٺو ته اهي ويچارا اهي جيڪي ميجورٽي علائقا آهن اهي ڄڻ آئلينڊس ٺهي ويا آهن هاڻي جيئن چوندا آهن نه آئلينڊ دادو وارو علائقو اسپيشلي خيرپور جا ڪجهه علائقا ميرپورخاص جا ڪجهه علائقا خيرپور ميرپورخاص ۾ هاڻي ڪجهه رليٽولي مسئلا بهتر ٿيا آهن پر خيرپور ۽ دادو ته اسٽل ٽربل ۾ آهن يعني ماڻهو جنهن جيڪو ڳوٺ آهي ان آس پاس پاڻي آهي هاڻي اڄ جيڪا ڪين شاهه جو ٽوٽل دادو ته ٽوٽل متاثر ٿيل آهي سڀ کان وڌيڪ متاثر ٿيل آهي فريد آباد وارو پاسو اتي به اسان ڪافي ڪيمپس لڳايون ڪين شاهه نو ڊائوٽ اهو متاثر ٿيل آهي ميهڙ جا ڪافي سارا علائقا متاثر ٿين خيرپور سڀ کان وڌيڪ جيڪو متاثر ٿيل آهي جيڪو ضلعو آهي مهراپور کان اڳتي جيئن وڃجي ٿو ته ٽوٽل اهو پاڻي ۾ اڃا تائين هاڻي اڄ واري اسان ڪيمپ هڪڙي جاء تي جيڪا شيڊيول ڪئي سي ان کان اسان ٿوري لوڪيشن چينج ڪرڻي پئي ڇو ته ٽيم وڃڻ لاء ڏاڍو مسئلو هيو. ظاهر آهي ٽيم يا ته ٻيڙي ۾ ويندي، اسان جون ڪيمپ ٻيڙي ۾ به لڳيون آهن يعني ٻيڙي جي ذريعي لڳيون آهن پر جي ٻيڙي جو آپشن نه هجي اصل ۾ ٻيڙي لاء پاڻي کپي مناسب اگر جي پاڻي هجي 3 فوٽ 4 فوٽ ته ٻيڙي لاء به ڊفيڪلٽي ٿي پوندي هاڻي ان کي اسان کي لوڪيشن چينج ڪرڻي پئي هاڻي توهان سوچيو 3 مهينا تقريبن پراڻي صورتحال آهي اڍائي مهينا 3 مهينا بارش پر اسٽل ڪجهه علائقن ۾ پاڻي ختم ڪونه ٿيو آهي ڇو ته ظاهر آهي ڊرينيج ڪانهي ڪو. اڃا تائين پاڻي بيٺو آهي ڊاڪٽر صاحب ڳالهه اها ئي آهي نه ته اڃا تائين گندو پاڻي آهي، توهان پنهنجي محنت ڪري رهيا آهيو، ڪيمپس هڻي رهيا آهيو، پر ڳالهه اها به آهي ته هي پاڻي جيستائين نه نڪرندو تيسيتائين هي بيماريون ختم نه ٿينديون. ايبسليوٽلي ان ۾ ڪو شڪ نه آهي. ڇو ته اسان ڪيتري به ميڊيسنس ڏئي ڇڏيون، ڪيترا به ٽيسٽ ڪري ڇڏيون، ڪجهه به ڪري وٺون، پر اسان جو گورنمينٽ کان به اهو ئي سوال آهي ته ڀئي هي پاڻي هاڻي نڪرڻ گهرجي، ڇو ته ايترو زهريلو پاڻي ٿي ويو آهي جو ماڻهن کي ساهه کڻڻ ۾ پرابلم ٿي رهيو آهي. سو اهي ڏاڍا وڏا وڏا سوال آهن، انهن تي اڃا تائين ڪويسچن مارڪس آهن، انهن سوالن جا جواب اسان کي اڄ ڏينهن تائين ناهن مليا، ڪڏهن ملندا وي نيور نو. سو وقت ٿيو آهي بريڪ جو، جلدي واپس ٿا اچون. Welcome back viewers ۽ finally England کٽي ويو ۽ انشاء الله انشاء الله جيڪو آهي الله سائين منهنجي ٻڌي ورتي فائنل جيڪو آهي انگلينڊ ۽ پاڪستان جو هوندو ۽ ورلڊ ڪپ انشاء الله اسان جو هوندو انگلينڊ کي ڪون کڻڻ نه ڏينداسين ورلڊ ڪپ ڪڏهن ته ڇڏيو يار اسان جي گهر به اچي ورلڊ ڪپ سو مون کي خوشي ٿي الله سائين منهنجي اها دعا قبول ڪئي الاهي ماڻهن جي دعا هئي ڇو ته انڊيا پاڪستان جو ميچ ڏاڍو ايڪسائٽنگ هوندو آهي مزو به ايندو آهي پر پريشر ۾ به اچي ويندا آهيون. سو سٺو ٿيو انگلينڊ سان ميچ ٿيندي سو انشاء الله let's hope for the best. ۽ Shobi ڀائي به اسان کي جوائن ڪيو آهي، شوبي ڀائي کي به سلام ڪنداسين. السلام عليڪم شوبي ڀائي، ڪيسي هين؟ السلام عليڪم ڪرن، الحمدلله بلڪل ٺيڪ هون، شڪر هي. اور آج تو ميري ليي آپ مائيڪ تو آن ڪر دين. آج ميري ليي مائيڪ لگا هوا ٿا. آج ميري ليي بهت زبردست ٽيم آپ ني جمع ڪي هي، اب يي نهين پتا ڪي شو ڪي ليي ڪي هي يا ميري وجه سي ڪي هي آپ ني. نهين نهين شو ڪي ليي بهي هي، ويورز ڪي ليي بهي هي، اور آپ ڪو جو بهي ايشوز هي نا تو هماري جو ماشاءالله سي مرشد هاسپيٽل ڪي سي اي او پريزيڊنٽ بيٺي هي، آپ ڊائريڪٽ ان سي رابطه ڪر سڪتي هي. مين بڙا بڙا هيپي هون آج آ ڪي يهان پي ڪي مجهي ايسا لگ رها هي ڪي اب ميرا ڪجهه نه ڪجهه هو سڪتا هي. تو ليڪن آپ ني جو ابهي بات ڪي هي ڪي انگلينڊ اور انڊيا ڪي ميچ ڪي تو انگلينڊ ني همين واقعي مين ڊرا ديا هي ڪيونڪه انهون ني پورا اسڪور 2 وڪيٽس پي هي ڪمپليٽ ڪر ديا هي. سب سي پهلي آپ ڪو گهبرانا نهين هي، ڊري ڀلي ليڪن گهبرانا نهين هي. تو گهبرانا تو يون هي ڪي اگر 2 4 آئوٽ هو جاتي تو شايد گهبراهٽ نه هوتي. ليڪن انهون ني تو 2 وڪٽون پي هي ڪمپليٽ ڪر ديا هي پورا اسڪور تو يي بڙا لمحه فڪريه هي. نهين نهين انشاء الله هم جيت ڪر آئينگي انشاء الله. وهي هم تو هم بينگ ا پاڪستاني هماري دعا يهي هي ڪي پاڪستان همارا الله ڪري جيتي انشاء الله. اور پھر هم وهي ڪهينگي ڪي تم هارو يا جيتو هم تو تم سي محبت هي. يهي بول بول ڪر تو هم ني ان ڪا دماغ خراب ڪيا هوا هي. اب يي ايڪ حقيقت هي محنت تو ڪرتي هين خير هماري پليئرز هان بهت ان ڪو فيلڊنگ پي ضرورت هي ان ڪو بهت ضرورت هي فيلڊنگ پر ڌيان ديني ڪي. ڊاڪٽر فرحان اسان سان گڏ آهن سو ڊاڪٽر صاحب تان هن سڄي سنيريو کي ڪيئن آبزرو ڪيو تان سوري آپ ني ڪيسي ديکا ڪيسي آبزرو ڪيا اور جو آپ ڪي پاس جو پيشنٽس آپ ديک رهي ٿي ڪي ان ڪي بيسڪ بيسڪلي ان ڪي جو شڪايات ٿي جو پرابلمس ٿي ان ڪي وو ٿي ڪيا؟ देखें बेसिकली जो प्रॉब्लम थी वो अक्सर डेंगू मलेरिया में ज़्यादा पेशेंट्स आ रहे थे हमारे पास, जिनके हम फ्री टेस्ट वगैरह मेडिसन और जहाँ एडमिशन की नीड होती थी वहाँ एडमिशन ब्लड वगैरह सारे कुछ अरेंज करा के पूरे फैसिलिटेट करना, चाहे वो 24 आवर्स हमारी टीम मौजूद होती थी हॉस्पिटल में कि कोई ना हो तो ऐसा ना हो कि काम ना रुके, लेकिन काम हमारा जारी रहता था और किसी भी चीज़ की कोई परेशानी नहीं होती थी। हम फ्री सर्जरी वगैरह जो भी होते थे वो हम पेशेंट के कर रहे होते थे और अगर इंटीरियर सीन से हमें पेशेंट हमारे हॉस्पिटल में जिस तरह कैंप वाले लोग जाते थे तो वो हमें मूव करवाते थे, तो उनकी फ्री सर्जरी वगैरह सब कुछ हम करते थे। और किसी को ऐसा नहीं होता था कि भाई ब्लड ले आओ या कुछ कोई चीज़ें या कोई कुछ चीज़ों की नीड नहीं होती थी, बस उन्होंने आके एडमिट होना तो होता था, बाकी सारे काम वर्कअप वगैरह वो हम कंप्लीट कर रहे होते थे। सही। और जो आपके पास वो पेशेंट जो बहुत ज़्यादा पानी में रह रह के उनके हाथ पांव सूज गए, ज़ख़म हो गए और इतने ज़ख़म के वो मतलब ठीक होने का नाम ही नहीं लें, और जाहिर सी बात है जब इतने मच्छर हो वहाँ पर, स्पेशली मैंने ख़ुद वो वीडियोस देखी हैं कि मच्छरदानी के अंदर भी उनको मच्छर काट रहे हैं, उनके पाँव की हालत भी मैंने देखी है, तो वो कितने अरसे में वो हील हो रहे थे और क्या मतलब किस तरह वो ट्रीट कर रहे थे आप? देखिए उसके लिए तो वो फॉलोअप करवा रहे थे ओपीडी में हर 5 डेज़ बाद आके मेडिसिन ले रहे थे, डॉक्टर को चेकअप करवा रहे थे, सारा प्रोसेस हो रहा था। अगर इनकेस कोई बहुत ज़्यादा अफेक्ट होता है तो उसकी एडमिशन की नीड होती है तो हम एडमिट भी करते हैं। कुछ ऐसी चीज़ें होती हैं कि कुछ काट ले या पाँव वगैरह सॉइल कर जाए जिसकी वजह से सर्जरी की नीड होती थी तो हम फिर सर्जरी भी उसके करते थे फ्री ऑफ कॉस्ट। और इसी तरह ओपीडी में फॉलोअप चल रहा होता था कि 5 दिन बाद आके फॉलोअप करवाना। डॉक्टर अल्हम्दुलिल्लाह हमारे पास होते थे, चाहे वो ऑर्थो से रिलेटेड हो पाँव पे या स्किन से रिलेटेड हो, अल्हम्दुलिल्लाह हम तमाम लोगों को फैसिलिटेट कर रहे होते थे ओपीडी के थ्रू, एडमिशन की नीड के थ्रू। सही। और ये भी सुनने में आ रहा था कि वहाँ पे सांप के काटने के बहुत केसेस हो रहे थे, बिच्छू के काटने के बहुत केसेस हो रहे थे, तो अब मुझे नहीं पता कि उसकी वैक्सीन है नहीं है, और वो ऑन the spot तो ऑब्वियसली नहीं हो सकती क्योंकि सांप ने काटा ऑन the spot उसकी डेथ भी हो गई। तो इस तरह के कुछ आपके पास केसेस आए जिनको आपने देखा? जी आए थे, कुछ दिन पहले भी हमारे पास ये भी अफेक्ट हुआ हुआ था। अल्हम्दुलिल्लाह हमने इसको एडमिट करा, उसके बाद सर्जरी भी की और अल्हम्दुलिल्लाह आज ही वो पेशेंट ओपीडी में फॉलोअप के लिए आया, स्टेबल पेशेंट और अपने पाँव पे सही तरह चल रहे, माशाअल्लाह, सब सारी चीज़ें पूरी हो गई और अभी भी ओपीडी में फॉलोअप करवा कर मेडिसिन लेकर वो गए आज मेरे सामने। माशाल्लाह माशाल्लाह। चलें ये तो बहुत अच्छी बात है, लेकिन इसकी कुछ वैक्सीन्स भी होती हैं? जी इसकी वैक्सीन्स भी होते हैं। अच्छा मैडम, ऐं वरी तव्हां ॿुधायूं ॿुधायो असल में ॾाढो इम्पोर्टेंट फिनोमिना आहे, छो त इन्हनि एरियाज़ में असल में स्नेक बाइट या इहे केसिस वधी वेंदा आहिनि, छो त ज़ाहिर आहे जीअं पाणी हूंदो त नांग निकिरी ईंदो, बिल्कुलु निकिरी ईंदो। असां वटि इहो अलाह साईं जो वॾो शुक्र आहे त असां वटि दवाउनि जी शॉर्टेज कान रखीसीं, यानी असां 26 ऑगस्ट ते। ٽي چار ڊسيشن ورتا، هڪڙو ته يعني لارجر پرسپيڪٽو تي پلان ڪرڻ، هاسپيٽل انسائيڊ ۽ آئوٽ سائيڊ اسان پروڪيورمينٽ ڪئي تقريبن يعني 7-8 ڪروڙ روپي جي دوائون اضافي فار the flood افيڪٽيز، جنهن ۾ يعني جنهن مون تان ڳالهه پئي ڪئي ماسپل آهي اهي سڀ شيون به ۽ پلس هي ويڪسينز به. اسان وٽ الحمدلله الله جو شڪر آهي ڪا شي شارٽ نه رهي. اهي جيڪي پيشنٽ ويچارا اتي ٽريٽ ٿيا، ظاهر آهي مائنر ايلمينٽس اتي ئي ٽريٽ ٿيندا ويندا، جيڪي هيڏي آيا هاسپيٽل فرحان اصل ۾ ڊيل ڪندو آهي جيڪي اتان پيشنٽ ريفر ٿي هيڏي ٿا اچن، هاڻي اتان جيڪي ريفر ٿي هتي آيا انهن مان به ڪافي اهڙا هئا جيڪي ڪامپليڪيٽيڊ رهيا. هاڻي هينئر ريسينٽلي هڪڙو پيشنٽ ان ويچاري کي ڊيٿ به ٿي وئي، ان ويچاري جو به سيم اهڙو ئي مسئلو هيو، we did every possible care but unfortunately he couldn't survive, Dadu جو پيشنٽ هيو اهو. سو ڪجهه ڊيٿس به ٿيون آهن پر مقصد جيڪو بيسٽ پاسيبل رهيو آهي ٽريٽمينٽ اهو الحمدلله ڏنو ويو ان کي. هن مهل تائين اسان وٽ تقريبن 50,000 مان تقريبن 3,000 اهڙا پيشنٽس اهڙا آهن جيڪي اسان هاسپيٽلائز ڪيا، يعني the required hospitalisation actually, يا ته اهو سرجيڪل انٽروينشن جي ڪري يا آبس گائني جي ڪري يا پيڊس جي ڪري، مطلب ٻار هيا يا وري پوء هي جيڪي اهڙي قسم جا مسئلا هيا، يعني سنيڪ بائيٽ ڪو ڪامپليڪيٽيڊ وارو هيو يا وونڊس ڪي ڪي، هاڻي جيئن تهان ڊاڪٽر ڪاشف ملڪ ٻڌائيندو انشاء الله تعاليٰ، وونڊس ڪي ڪي اهڙا هئا جيڪي اتي ٽريٽ نه ٿي سگهيا پيا، انهن کي اسان کي هيڏي موو ڪرڻو پيو هاسپيٽل، پوء انهن کي اسان وونڊ ڊبرائيڊمينٽس ڪيون، انٽروينشن ڪيون، اسان پنهنجي سرجيڪل ٽيمس کي به انوالو ڪيو، 3000 تقريبن پيشنٽ اتي خير عافيت سان يعني ٽريٽ ٿي چڪا آهن، جنهن ۾ انفارچونيٽلي 10 تقريبن پيشنٽ اهڙا به آهن جن جي ڊيٿ ٿي چڪي آهي، انفارچونيٽلي وڏي بدقسمتي آهي اسان کي ڏک ٿي رهيو آهي، سڀ ڪجهه ڪرڻ جي باوجود به يعني وي did every possibility, اهي 10 ئي پيشنٽ اهڙا به هئا جن کي اسان وينٽيليٽر سڀ شيون ڪيون پر هائلي ڪرٽيڪل آهي، ان ۾ هڪڙو اسنيڪ بائيٽ وارو هيو. سو اهو تهان جي ڳالهه بلڪل امپارٽنس رکي ٿي ته اهي سڀ به ڊائمينشن عام بيمارين کان مختلف رهيا. عام بيماريون ته مليريا ۽ ڊينگي پنهنجي جاء تي پر هي سنيڪ بائيٽ وارا ميٽر، اسڪورپين بائيٽ وارو ميٽر رهيو، اسپيشلي جيڪي دادو واري ايريا ۾ ته تمام گهڻو مسئلو رهيو، ايون ان بدين واري پاسي. انهي پاسي جي مان ڳالهه ڪري رهي هيس ڇو ته اسان وٽ ڪالرز جيڪي به ايندا هئا يا انهن جي پنهنجي ڪنهن فيملي ميمبر سان ڪجهه اهڙو واقعو ٿيو هجي يا ته وري آسي پاسي ۾ ڪنهن کان ٻڌو هجن ته هنن اسان کي ڪال ڪري اهي شيون ٻڌايون. ان فيڪٽ اسان وٽ ڪجهه فوٽيجز هيا جيڪي اسان پاڻ نيوز رليٽيڊ اسان ڏٺا هئا. اهي ڪافي پرابلمز اسان ڏٺا. ان کان علاوه اس ڪي علاوه ڊاڪٽر صاحب همين يه بتائيي ڪي جو وو پيشنٽس جو مطلب آلريڊي ان ڪو هارٽ ڪا ڀي پرابلم رها اور هائي بلڊ پريشر ڀي ٿي شگر پيشنٽس ڀي ٿي تو ايڪ ٽراما سي گذري هين وو لوگ ٺيڪ هي يه ايڪ بچي ڪي لئي ڀي بهت بڙا ٽراما هي جو ان فيڪٽ اب آج ڀي ڪسي سي هم پوڇتي هين ڪي آپ ڪا بچا اب ٺيڪ هي تو وو ڪهتي هين ڪي نهين ابي ڀي نيند مين وو بچا ڊر جاتا هي ڊر ڪي چيخ مار ڪي اٺتا هي تو ظاهر سي بات هي بچا جب ٽراما سي گذرا هي تو اس ڪي پيرنٽس آلريڊي ايڪ ٽراما مين هي هين تو ان پيشنٽس ڪي حوالي سي همين ٿوڙا سا گائيڊ ڪرين ڪي وو ڪيسي آپ ني ٽريٽ ڪيي ان ڪي ايڪ هيزيٽيشن آپ ني ڪيسي ختم ڪي ڪيونڪه اسٽريس مين بلڊ پريشر آپ ڪا شوٽ اپ ڪر جاتا هي وو اتنا جلدي نارمل نهي هوتا. ديکين سب سي پهلي بات اگر وو آ ڪر يهان بهي هاسپيٽل مين بهي پريشان رهي تو ڦر فائده تو نهي هي ليڪن يهان ڪي جو هماري انوائرمينٽ هوتي هي ڪي وهان پي ڪوئي چيز ڪي ڪمي موجود نه هو تو ايڪ انوائرمينٽ سي بهي بهت زياده افيڪٽ پڙتا هي ڪي مينٽلي سڪون هوتا هي تو وو يهان ايڊمٽ هو يا او پي ڊي وغيره هو تو آ ڪر يهان پي مطلب سڪون اور ڪيا نام هي ٽريس وغيره اسٽريس وغيره وو ساري چيزين ختم هو جاتي اگر وو يهان پر بهي آ ڪي اسٽريس مين رهين تو ڦر فائده تو نهين هي ان ڪي ٽريٽمينٽ وغيره ڪرواني ڪي تو الحمدلله هماري پاس جو بهي پيشنٽ آتي هين فولي سيٽسفائيڊ هو ڪر هي جاتي هين اور اسٽريس سي نڪل ڪر. اڇا هم ني ڪجهه ايسي ڊاڪٽرز بهي يهان پي بلائي ٿي ڪجهه ايسي اين جي اوز والي بهي ايسي هم ني يهان پي انوائيٽ ڪيي ٿي جب هم سنڌ ڪي پڪار ڪر رهي ٿي تو ميجارٽي سب ڪا يهي ڪهنا هوتا ٿا ڪي ڀئي هم ني ڪيمپس لگائي 2 دن ڪي ڪيمپس ٿي يا 3 دن ڪي ڪيمپس ٿي ليڪن هم ني ان ڪو جو ايڪ هفتي ڪي ميڊيسن the اس ڪي بعد سي همين فارماسوٽيڪل والي جو هين آگي سي همين ميڊيسنز نهين the رهي تو ميڊيسن ڪي شارٽيج هي هماري پاس پر اسان وٽ اهو مسئلو ڪونه رهيو. بڙا ايڪ هماري پاس اشو رها ٿا اس ٽائيم ۾. ميڊم اسان ايڪچوئلي الله جو وڏو شڪر آهي اسان ڪورونا جي ڏينهن ۾ به هڪڙي ڏاڍي زبردست پلاننگ رکي اسان پروڪيورمينٽ اسان کي هڪڙو ايڪچوئلي هڪڙو اسٽريٽجي سان ٺاهيندا آهيون نارملي مطلب مان هتي چيف ايگزيڪيوٽو ته آهيان پر ائين سمجهو مان چيف اسٽريٽجي آفيسر به آهيان فارين ڪنٽريز ۾ ته هڪڙي ايڪسٽرا پوسٽ هوندي آهي chief strategy officer but anyway I am somehow chief strategy officer here as well. اسان ان اسٽريٽجي ۾ هڪڙي پلاننگ ڪندا آهيون پروڪيورمينٽ جيڪا دوائون هونديون آهن اسان بلڪ ۾ ڪري ڇڏندا آهيون جيئن پيناڊول آهن اسان وٽ هينئر تقريبن ايترو اسٽاڪ آهي جو اڳلا سال تائين اسان کي مسئلو ڪونه ٿيندو انشاء الله پيناڊول تان ٻڌندا هوندو پيناڊول شارٽ آهي فولڪ ايسڊ شارٽ آهي مليريا جي دوا شارٽ آهي منهنجي خيال سان 20 30 روپيه جو پتو هوندو. هتي 100 100 رپئي ۾ پتو وڪرو ٿيو آ. نه نه اسان وٽ نارمل ريٽ تي توهان کي بلڪ ۾ ملنديون شيون. نارمل ريٽ تي بلڪ ۾. مليريا ۾ وچ ۾ توهان ٻڌندا هوندو ڏاڍي مشهور ٿي ٿي آهي دوا شارٽيج آهي اسان وٽ ڪائي به شارٽيج نه ٿي الحمدلله. فولڪ ايسڊ جي ڏاڍي بنيادي ٽيبليٽ هوندي آهي ڊينگي لاء الحمدلله اسان ڊرپس جي اسان هينئر ڪنٽينرز گهرايا اسان وٽ هينئر بلڪ ۾ ڊرپس پيون ڇو ته ڊينگي ۾ اگين ڊرپس جي ضرورت پوندي آهي ڇو ته هنن ايرياز کان علاوه اسان وٽ هاسپيٽل به ڪيٽر ڪري رهيا آهيون اسان. ٻي دفعا سان فرحان هڪڙي ڳالهه جيڪا ڊسڪس ڪئي پئي مان هڪڙي شي ايڊ ڪيان اسان هڪڙي سائيڪولوجي اسان وٽ فيميل سائيڪولوجسٽ هڪڙي آهي ان کي اسان اسپيشلي اسائنمينٽ ڏني آهي انهن ڏينهن ۾ فلڊ افيڪٽيز جيڪي پيشنٽس آهن انهن جي ڪائونسلنگ انهن جي فيمليز جي counselling and she is doing actually very good work مطلب شي اينڊ پلس ظاهر آهي ٻيا ٽيم ميمبرس به آهن اسان جا ڪجهه پيشنٽ رليشن شپ آفيسرس به هوندا آهن ان ۾ ميلس به آهن فيميلس به آهن هتي به ۽ هوڏي به يعني مطلب هاسپيٽل ۾ جيڪي ويچارا فلڊ افيڪٽيز اچي رهيا آهن ۽ جيڪي اسان ڪيمپس ڪري رهيا آهيون we are trying to resolve and relieve their anxiety level although جيڪو نيچرل ڊائمينشن آهي ان کي اسان ان ليول تي ڪون ٿا صحيح ڪري سگهون پر جيڪو اسان کي ڇو ته ڪنهن کي همت ڏيڻ لاء ٻه سٺا لفظ به وڏي امپارٽنس رکن ٿا اگر توهان ڪنهن کي انڪريج ڪيو ته ادا ڪا ڳالهه ناهي هي سڀ عارضي مسئلو آهي الله سائين ڪيو ته انشاء الله سڀ رڪور ٿي ويندو اها شي ان کي اڌ جيڪو آهي نه همت ڏياري ڇڏندي. ايگزيڪٽلي اسان ٻيو ڪجهه به نٿا ڪري سگهون، اسان صرف پنهنجي ماروئڙن جي چهرن تي مسڪراهٽ آڻڻ جي ڪوشش ڪري رهيا آهيون ۽ هنن جي ڳوڙهن کي اگهڻ جي ڪوشش ڪري رهيا آهيون. الله سائين همت ڏني آهي، اڳتي به انشاء الله همت ڏيندو ته ههڙيون ڪيمپس اسان اڳتي به انشاء الله انشاء الله هڻنداسين. پهرين ڳالهه ته ضرورت نه پئي پر جيڪڏهن خدا نخواسته خدا نخواسته اهڙي ڪا آفت اچي ٿي ته ڪي ٽي اين ۽ مرشد هاسپيٽل هميشه توهان سان گڏ آهي اهو ياد رکجو. ڊاڪٽر حمزه ڪيا ڪهنا چاهين گي آپ؟ اچھا ايسا هي ڪه الحمدلله هم مرشد هاسپيٽل ڪي ٽيم ني جو هي نا 26 اگست سي جس طرح سر ني بتايا ڪه هم ني جو نا تب سي يه ڪيمپس وغيره ڪا سيشن اسٽارٽ ڪيا تو اس ڪي بعد پھر جو هي نا جب هم لوگ گرائونڊ ليول پي جب جاتي ٿي تو همين پھر جو هي نا اس لحاظ سي آهسته آهسته همين پتہ چلني لگ گيا ڪي هم لوگون ڪو ڪس طرح ڪي آگي سچويشن ڪا سامنا ڪرنا پڙ سڪتا هي تو جيسي جيسي هماري هم آگي جا رهي ٿي ڪيمپس وغيره ڪر رهي ٿي تو همين مطلب هي ڪي ڊزيزز بي جو هي نا جس طرح هم دور ايرياز مين جا رهي ٿي جس طرح سندھ ڪي هم ني ڪافي ساري ايرياز ڪور ڪيي ڊسٽرڪٽ وغيره تو همين پتہ چلني لگ گيا ٿا ڪي اسڪن ڪي ڊزيزز ڪس طرح هين ٺيڪ هي اور اس ڪي علاوه جو هي نا هماري پاس ابھی تو چلي الحمدلله ڊينگي ڪي ڪيسز بهت ڪم هو گئي هين ليڪن اس سي پهلي تو يه ٿا ڪي ڊينگي مليريا ڪي ڪيسز بهت زياده آتي ٿي تو ان مين سي موسٽلي ڪو هم جو هي نا هاسپيٽل ريفر ڪرتي ٿي يا ان ڪو جو هي نا ايڊمٽ ڪرتي ٿي تو اس سي پهلي يه ٿا ڪي هماري پاس ڊينگي ڪي ڪيسز بهت زياده هاسپيٽل مين ايڊمٽ هوتي ٿي تو اس وجه سي دوسري چيزون پي اتنا زياده فوڪس نهين جاتا ٿا ليڪن الحمدلله اس ڪي بعد يه هوا ڪي جو هي نا هم لوگون ني ديکا ڪي ڪافي زياده پيشنٽ ايسي بي آ رهي هين جن ڪو جو هي نا ڊينگي ڪي علاوه مليريا ڪي علاوه ڪيسز ڪي علاوه جو هي نا اسڪن ڪي جو هي نا ڪافي ساري ڊزيز ايسي ٿي اڪثر ايسي هوتا ٿا ڪي ڪوئي اسڪن ڪا ڪوئي انفيڪشن هو گيا هو ان ڪو ٽائيم پي ان ڪو ٽريٽمينٽ نهين ملي تو اسڪن سي انفيڪشن نيچي بون تڪ چلا جاتا هي جس ڪو اوسٽيوملائٽس بهت هي سيويئر ايڪ ڪنڊيشن بن جاتي هي جس مين جو نا ايون ڪي بون ڪي فلي ڊيميج هوني ڪي بي چانسز هوتي هين ڪافي ساري ڪيسز هماري پاس اس طرح بي آئي تو پھر الحمدلله ان ڪو ايڊمٽ بي ڪيا ان ڪو پھر ٽريٽ بي ڪيا ان ڪو جو هي نا فلي فري جو هي نا ان ڪو ٽريٽمينٽ وغيره هاسپيٽلائزيشن وغيره سارا ڪجھ ڪيا تو يه آرٿوپيڊڪ مين جو هي نا هماري پاس ڪافي اڇي هماري پاس ڪنسلٽنٽس هين سرجنز هين ٺيڪ هي تو اس لحاظ سي جو هي نا هم ان ڪو ڪافي فيسليٽيٽ ڪيا تو اس طرح ڪي اور بي اسڪن مين بي هماري پاس. اسڪن مين اور ڪون ڪون سي ٽائپس هين جس مين اور زياده ڊزيزز هو سڪتي هين ڪجھ اور همين ڊيٽيل مين بتائينگي. اسڪن مين هماري پاس بهت زياده جو ڪامن آ رها اسڪيبيز. بهت زياده آ رها ٿا مطلب اسڪيبيز ڪا يه هوتا هي نا ڪي اگر آپ بتائين تو هماري آڊينس بي خارش ڪي جو هوتي نا بيماري ٺيڪ هي وو يه هوتا هي ڪي يه ڦيلتي هي مطلب ايڪ ڪونٽيجس جسي ڪهتي نا ڪي فيملي مين اگر ايڪ بندي ڪي هو گئي نا تو لازمي جو هي نا هم ديکتي ٿي ان سي اگر هم هسٽري لين ڪي گهر مين ڪسي اور ڪو آپ ڪي اسڪن ڪا ڪوئي مسئله خارش هي تو وو ڪهتي ٿي ڪي هان 5 6 بندي تو ڪم از ڪم 3 4 ڪو هوتي ٿي تو يه جو هي نا بهت زياده هم ني ديکي ٿي. ڦيلتي هي ڦيلتي ڪونٽيجس ڊزيز هي نا ته بلڪل ڦيلتي هي ها بات ڪرني مطلب ٽچ ڪرني سي ايڪ دوسري ڪو جو هي نا ڪانٽيڪٽ هو گيا تو ظاهر هي فيملي مين ممبر ايڪ دوسري ڪي ساٿ تو ڪانٽيڪٽ تو هوتا هي تو ان ڪو تو ڦر مطلب وو ٽاول وغيره هر چيز الڳ رکني پڙتي هوگي. بلڪل اب مطلب هي جب تڪ هماري پاس آتي ٿي پيشنٽ تو ڦر تو 5 6 ممبر فيملي ڪي ان ڪي افيڪٽ هو جاتي ٿي ليڪن ڦر ظاهر هي ڦر ڊاڪٽرز ڪي پاس آ جائين ڦر هم ان ڪو ڪونسل بي ڪرتي ٿي ڪي ٽاول اپنا يوز ڪرنا هي بيڊنگ آپ ني جو نا باهر آپ ني سن لائيٽ پي آپ ني ڪرني هي ٺيڪ هي اس طرح اپنا اس طرح عليحده چيزين آپ ني رکني هي ڦر هم ان ڪو ٽريٽمينٽ وغيره ديتي ٿي پوري فيملي ڪي ليي هم ان ڪو جو هي نا ڦر ظاهر هي گيس آ گئي تو ايڪ اس سي تو نهين هوتا نا ڪافي ساري هم ڦر عليحده عليحده سب فيملي ممبر ڪي ليي ڦر هم ان ڪو ساري ٽريٽمينٽ وغيره ديتي ٿي سمجهاتي ٿي سارا ڪجھ ڪرتي ٿي ٺيڪ هي. صحيح اچھا. मुझे एक और बात बताइए डॉक्टर साहब के, मतलब जैसे एक फैमिली I आपके पास ट्रीटमेंट के लिए, ठीक है, आपने उनको एक महीने की, let's suppose कि आपने उनको एक महीने की मेडिसिन दे दी, ठीक है, उसके बाद आपने कहा कि 15 दिन बाद या एक महीने बाद आपने दोबारा से हमें आकर दिखाना है, तो क्या वो लोग आते थे फिर फॉलोअप के लिए? क्यों मेरा सवाल ये इस वजह से कह रही हूँ क्योंकि बहुत सारे लोग अपनी जगह छोड़ छोड़ कर भी जा रहे थे। बिल्कुल ऐसे ही है। असल में ऐसा है ना कि चलें, जिस तरह मैंने आपको बताया कि स्किन के केसेस तो चलें अल्हम्दुलिल्लाह 2 हफ्तों में ट्रीट हो जाते हैं, इतना कोई मसला नहीं होता। लेकिन जो मेन मसला हमारे पास आता था ना फॉलोअप के लिए, जो हम कहते थे कि वो डायबिटीज़ के पेशेंट, ठीक है, हाइपरटेंशन के पेशेंट, ज़ाहिर है वो 1-2 दिन का मसला तो होता नहीं है, वो तो क्रॉनिक चलते रहते हैं, ठीक है। इसके अलावा फिर हमें जो मतलब है कि ज़रूरत हो, फील हो, तो हम जो है ना पेशेंट को फॉलोअप के लिए कहते हैं, तो वो आते भी हैं। काफ़ी सारे पेशेंट जो है ना हम उधर से फिर रेफ़र करते थे। ज़ाहिर है हम पेशेंट को साथ बताते थे कि आप जो है ना जब हमारे मुर्शिद हॉस्पिटल में आएंगे तो आपका जो है ना यहाँ पे बिल्कुल फ्री ऑफ कॉस्ट इलाज होगा। ज़ाहिर है वो लोग इफेक्ट जो ना नॉन अफोर्डिंग होते हैं, ऑलरेडी उनका घर बार सारा कुछ तो कुछ रहा नहीं होता, तो फिर जब हम उनको ये कहते हैं फिर वो फॉलोअप के लिए भी आते हैं, ट्रीटमेंट के लिए भी आते हैं, सारा कुछ उनका जो है ना प्रोसीजर सारे कुछ होते हैं। महीने के लिए या हम जिस तरह हमको बताएं कि मंथ के लिए एक मेडिसिन दे दी, 1.5 मंथ के लिए दे दी, ठीक है, तो हम करते हैं, फिर उनको फॉलोअप के लिए बुलाते हैं तो वो आते हैं हमारे पास। माशाल्लाह माशाल्लाह, बहुत अच्छी बात है। डॉक्टर साहब तव्हां खां इहो सवाल करणु चाहींदुसि त जीअं हालात ॾाढा ख़राब थी विया हुआ स्टार्ट में ऐं अञा बि मतिलबु पाणी जीअं बीठल हुयो, वरी ख़बर पए पई त पोयां मंचर झील वारो बंदि टुटण वारो आहे, पोयां पाणी अचण वारो आहे, जिथे जिथे ॾिसजे पियो पाणी ई पाणी हुयो। ऐं तव्हां जेका ॻाल्हि कई त तव्हां बोट्स जे ज़रिए वञण जी कोशिशि कई, तव्हां उन्हनि खे जेको आहे रेस्क्यू करण जी बि कोशिशि कई हूंदी, तव्हां उन्हनि खे ट्रीट करण जी बि जेको आहे कोशिशि कई हूंदी, पर तव्हां ओसि ताईं पहुता त पहुता कीअं? ऐं उतां तव्हां जेकॾहिं माण्हुनि खे कढियो बि हूंदो, ज़ाहिर आहे तव्हां सां गॾु हिकिड़ी टीम हूंदी, उन्हनि सां गॾु जॾहिं तव्हां उन्हनि खे कढियो त कहिड़ियूं कहिड़ियूं तव्हां उन्हनि वटि प्रॉब्लम्स ॾिठा, कहिड़ियूं बीमारियूं तव्हां उन वटि ॾिठियूं हुयूं? असांजी जेके इन क़िस्म जेके कैंप्स लॻियूं उहे असांजी नेवी वारनि सां गॾु लॻियूं। ठीकु आहे। पाकिस्तान नेवी जो जेको एक्चुअली हुननि जा डिफरेंट फैक्टर्स हूंदा आहिनि, हुन में हिकिड़ो जेको फैक्टर हो, हुन में हिकिड़ो रिहेबिलिटेशन बि हुयो, रिलीफ बि हुयो। They used helicopters as well, they used boats as well. त कुझु एरियाज़ में असांखे बोट्स जी ज़रूरत पई, असां बोट्स जे ज़रिए नेवी जे सां गॾु होॾे वियासीं उन्हनि एरियाज़ में। जीअं डॉक्टर हमज़ा ॻाल्हि पई की common problem, no doubt malaria, skin disease commonest, यानी जीअं तव्हां चओ कॉमनेस्ट प्रॉब्लम कहिड़ा आहिनि, नो डाउट मतिलबु इहे कॉमनेस्ट हुया। मलेरिया, डेंगी बि घटि, छो त एक्चुअली पाणी इन्फेक्ट थी वियो, डेंगी हुयो पर रिलेटिवली घटि। गैस्ट्रोएंटाइटिस तमामु घणो हुयो, टाइफॉइड नो डाउट इन्हनि ॾींहंनि में तमामु घणो आयो। ॿियो जीअं डॉक्टर हमज़ा ॻाल्हि कई पई त जेके क्रॉनिक पेशेंट्स आहिनि उन्हनि खे प्रॉब्लम्स डेफिनेटली घणा थिया। डायबिटिक पेशेंट्स या हाइपरटेंसिव स्ट्रोक जा पेशेंट या कार्डिक पेशेंट, हिकिड़ो त ज़ाहिर आहे वीचारा स्ट्रेस जे करे पंहिंजूं दवाऊं कोन वठी सघिया, पाणी में त हर शइ लुड़ी वियो न। कुझु इलाइक़नि में त लिटरली ईअं थियो आहे त उन्हनि जा शनाख़्ती कार्ड, छो त असांजी हिकिड़ी मेन रिक्वायरमेंट हूंदी आहे त असांखे सिर्फ़ु शनाख़्ती कार्ड खपे, स्पेशली जॾहिं हॉस्पिटलाइज़ेशन वटि ईंदा आहिनि फरहान वटि त हाणे कॾहिं कॾहिं ईअं बि थींदो आहे त शनाख़्ती कार्ड असां लुड़ी वियो, असां दादा सभु शयूं पाणी में हेॾे होॾे थी वियूं। And it is actually reality. उन situation में Pakistan Navy has been a very useful tool for us and उन्हनि जी ज़बरदस्त टीम रही असांजी, यानी सिक्योरिटी पर्सपेक्टिव में ज़ाहिर आहे हिन दादू वारनि इलाइक़नि में तव्हांखे ख़बर आहे सिक्योरिटी कंसर्न्स हूंदा आहिनि। ॿ टे ॾींहं पहिरियां असांजी हिकिड़ी कैंप थी शहदादपुर वारे पासे, शिकारपुर जे बिल्कुलु असां छेड़े ताईं वियासीं। उन्हनि सभिनी एरियाज़ में पाकिस्तान नेवी असांखे सिक्योरिटी प्रोवाइड कंदी आहे, नो डाउट बोट्स में एंड हेलीकॉप्टर में। It actually helps for the rehabilitation. बाक़ी ज़ाहिर आहे जेको कॉमन मसइलो आहे, यानी दवाउनि खां पंहिंजी हिन बीमारियुनि खां अलावा वीचारनि जा घर तबाह थियल आहिनि, उन्हनि जी रिहेबिलिटेशन में राशन वटि कोन्हे को, nutrition is a problem. Pregnancy में हिकु वीचारी औरत जेका 5 या 6 महीना 7 महीननि जी प्रेगनेंसी में हुजे, she has to take regular follow up with antenatal, उन्हनि जो फॉलो अप मुतासिर थियल आहे, अल्ट्रासाउंड्स उन्हनि जा कोन थिया, जंहिंजे लाइ असां भरपूर कोशिशि करे रहिया आहियूं। सो एक्चुअली उन्हनि ॾींहंनि में उन्हनि इलाइक़नि में असांखे नेवी जी तमामु घणी हेल्प रही आहे। इहा असांजी हिकिड़ी अलाह साईं शुक्र आहे हिकिड़ी सुठी शइ रही आहे त कोलेबरेशन में जीअं KTN आहे, ईदी फाउंडेशन आहे, पाकिस्तान नेवी आहे, काफ़ी ॿिया फलाही इदारा, काफ़ी डोनर ऑर्गेनाइजेशंस, इन सॼी कमनि में असांजी काफ़ी मामले में साथ ॾिनो, बिल्कुलु तमामु ज़बरदस्त माशाल्लाह। जीअं तव्हां लेडीज़ जी ॻाल्हि करे रहिया हुआ त असांजी जेका ईंदड़ नस्ल, जेका असांजी 4th generation, जी ऐं उन्हनि ज़ाहिर आहे ख़्वाब ॾिठा त असांजी औलाद थींदी कुझु टाइम में, उहा मतिलबु सुठे तरीक़े सां हुनखे welcome कंदासीं। हर इंसान जो ख़्वाब हूंदो आहे न, त कंहिं इहो न सोचियो हूंदो त मां हुनखे रोड ते जनम ॾींदमि ऐं उन वक़्तु उनखे पाइण लाइ कपिड़ा बि न हूंदा, हंधु बि न हूंदो। बिल्कुलु। سو اهڙا ڪيسز به توهان وٽ آيا؟ تقريبن سيپٽمبر جي اسٽارٽ ۾ ميڊم نورالهديٰ شاهه جو هڪڙو مشهور سوشل ميڊيا تي پوسٽ هئي ته مين ڀيڪ مانگ رهي هون ڪراچي ڪي ڊاڪٽرس ڪي سي ڪي وو ڪوئي 10 ڪم از ڪم خواتين ڪي آپريشنس ڪر the. اڇا ميڊم جو نمبر مون وٽ هيو مان ميڊم کي مون فون ڪئي مون چيو ميڊم توهان ته 10 ٿا چئو پيشنٽ اسان الله سائين جو شڪر آهي هن مهل تائين سوين فيميلس ڏسي چڪيا آهيون انهن جا آپريشن ڪري چڪا آهيون توهان حڪم ڪريو ڪرڻو ڇا آهي. ايني وي مطلب جيڪو امپارٽنٽ فيڪٽر جيڪو توهان جو ڪويسچن آهي الله خير ڪري اسان جي ان تقريبن ساري سڄي سچويشن ۾ اسپيشلي اسان فيميلز جي رسپيڪٽ فيميلز جي diseases specially pregnancy prenatal antenatal جنهن کي سڏيندا آهيون پاڻ نيٽل پوسٽ نيٽل اسان انهن جي ڀرپور ڪوشش ڪئي آهي ڇو ته ظاهر آهي انهن کي آئرن سپليمينٽس کپندا آهن ڪڏهن ڪڏهن بلڊ لڳرائڻو پيو اسان کي ايڌي فائونڊيشن ذريعي انهن کي اسان موڪلڻو پيو هوڏي هاسپيٽل ڇو ته ظاهر آهي بلڊ اتي نه پيو لڳي سگهي انجيڪشنس ته لڳي سگهن ٿيون پر بلڊ is actually product جيڪو نارملي اتي لڳائڻ رسڪي ٿي پوندو آهي اسان آئرن سپليمينٽس فولڪ ايسڊ تمام بلڪ ۾ ڏنا انهن جي لاء اسپيشلي ڪو ايبٽ ڪمپني اسان کي تمام گهڻي هيلپ ڪئي انشور ۽ مختلف جيڪي جيڪي ملڪ پروڊڪٽس آهن تمام بلڪ ۾ انهن ڏنا اسان کي ڊونيشن ڏنن انهن کي شابس آهي اسان جي سڀ کان وڌيڪ ڊونيشن هن مهل تائين ايبٽ فارماسيوٽيڪل ڏني آهي ۽ ان ۾ تمام گهڻا يعني مختلف آپشنس هئا مختلف شيون جيڪي انهن مليون ان مان ملڪ پروڊڪٽس اسان فيميلز کي تمام گهڻا ڏنا سو چوڻ جو مقصد اسان جي ان ٽوٽل پيريڊ ۾ يعني اڍائي ٽن مهينن ۾ الله سائين جو شڪر آهي ته ڪي فيميل ڪا اهڙي ناهي جيڪا يعني جنهن کي اسان مطلب مان پنهنجي ذاتي ٿو ڳالهه ڪيان جيڪا جنهن ويچاري جو يعني ڪو جنم ائين ٿيو هجي رستي تي ٿيو هجي اڇا پر ڳالهه اصل ۾ توهان جي بلڪل سچ آهي ته اهو ٿيو ضرور آهي يعني ٻين جڳهين ائين ضرور ٿيو آهي ڇو ته اسان ته ظاهر آهي انهن ايرياز کي ڪور ڪري ورتوسين پر ظاهر آهي جن ايرياز کي اسان ڪور ڪانه ڪري سگهياسين اتي بلڪل پرابلم ٿيا آهن ها هڪڙو هينئر افسرده اسان جو اتفاق واقعو ٿيو 4-5 ڏينهن پهريان هڪڙي پيشنٽ 5 مهينن جي پريگننسي تمام ڪرٽيڪل آئي بلوچستان مان آئي فلڊ افيڪٽي هئي تمام انتهائي critical she was hospitalised I C U ۾ هئي انفارچونيٽلي شي ڪڊنٽ سروائيو يعني اها ۽ ان جو ظاهر ٻار ٻئي مطلب she was having 5 months pregnancy سو ڪجهه بهرحال ڊيٿس ٿيون آهن جي مون توهان سان ڳالهه ڪئي ته اسان وٽ 10 ڊيٿس ٿيون آهن اسان کي تمام گهڻو افسوس ٿي رهيو پر اهي ايڪچولي اسان وٽ انتهائي اينڊ اسٽيج تي ڪرٽيڪل اسٽيج تي آيا باقي اسان جي ڪوشش اها ئي رهي آهي ته فيميلز کي ته اسان اسپيشلي يعني نارملي ڇا هوندو آهي جڏهن جنگ لڳندي آهي ڏسو هي هڪڙو سمجهو جنگي ڪيفيت وارو معاملو آهي نه يقين ڄاڻو اسان ته اينڊ تائين ويا آهيون نه سنڌ جي هڪڙي ڪنڊ کان وٺي ٻي ڪنڊ تائين بلوچستان ۾ به هئي ائين سمجهو جنگ لڳي ناهي پر سمجهو جنگي ڪيفيت آهي لٽرلي تباهي آهي مطلب گهر ٽٽا پيا آهن ماڻهن وٽ ڪا شيء ناهي they are on the roads practically ته اسان جي جيڪا پرائرٽيز ۾ ٻار آهن ۽ خواتين آهن پهرين ٽاپ پرائرٽيز ننڍا ٻار ۽ عورتون. ظاهر آهي مردن جي پنهنجي پرائرٽي آهي ان ۾ ڪو ڊائوٽ ناهي. ان ۾ وري پوء اسان کي وري ڪيٽيگري رکڻي پوندي آهي جيڪي ضعيف آهن جيڪي ويچارا مرد آهن انهن کي اسان وري پرائرٽي رکندا آهيون. باقي عورتن جي اسان جي ٽاپ پرائرٽي ۽ الله سائين اڳتي به اسان ان لاء جيڪو آهي سو توفيق عطا ڪري. اسان جي ان ۾ انشاء الله تعالي ان ساري جيڪا ڪي ٽي اين سان گڏ اسان جي ڪليبريشن هلي رهي آهي الله سائين اڳتي به خيرافت ڪندا ڪائي به انشاء الله تعالي پيشنٽ فيميل متاثر ڪانه ٿيندو. انشاء الله انشاء الله توهان ڏاڍو سٺو ڪم ڪري رهيا آهيو ۽ انشاء الله انشاء الله الله سائين ان جو اجر توهان سڀنين کي ضرور ڏيندو توهان انساني خدمت ڪري رهيا آهيو ۽ بغير ڪنهن لالچ جي اسان ته ڪجهه اهڙا ڪيسز به لٽرلي ٻڌا هيا ويورز توهان کي ياد هوندا جيڪي اسان جي شو ۾ اچي ڪري ڪجهه ماڻهن آن ايئر منهنجي ئي شو ۾ آن ايئر ويهي ڪري چيو آهي ته ڀئي فلاڻي مائي جيڪا مان ڊاڪٽر آ مان ڪنهن جو نالو نٿي کڻڻ چاهيان نه مان ڪنهن شهر جو نالو کڻڻ ٿي چاهيان نه مان ڪنهن هاسپيٽل جو نالو کڻڻ ٿي چاهيان پر توهان کي ياد هوندو جو ان مائي جي ڊليوري جي ٽائيم تي هن کان پئسا چارج ڪري رهي هئي جيڪا ويچاري هٿين خالي هئي اهو ته اسان جي پاڪستان جو الميو آهي اسان انسان جي مدد انسانيت جي ناتي نه ڪندا آهيون پر اسان ان ٽائيم مجبوري جو فائدو کڻي اسان بزنس بخوبي ڪندا آهيون. سو منهنجي خيال سان بريڪ جو به ٽائيم ٿيو آهي. اوڪي ٺيڪ آ بريڪ جو به ٽائيم ٿي ويو آهي ۽ بريڪ کان پوء جيڪو آ اسان کي ٻيا ڊاڪٽرز جوائن ڪندا انشاء الله سو ڪاڏي نه وڃجو جلدي واپس ٿا اچون. Welcome back viewers ٻئي توهان سامهون حاضر آهيون ۽ هن وقت اسان کي جن ڊاڪٽرز جوائن ڪيو آهي اسان سان گڏ آهن ڊاڪٽر ڪاشف ملڪ ۽ ان کان علاوه اسان سان گڏ آهن مسٽر مراد ۽ اسان سان گڏ آهن مسٽر پرديپ ڪمار لکاني. سو انهن کي welcome ڪنداسين ۽ انهن کان پڇنداسين ته هنن ڪهڙا ڪهڙا حالات اتي ڏٺا، ڪهڙين ڪهڙين شين کي هنن ٽريٽ ڪيو، ڪهڙي ڪهڙي ڊيزگنيشن تي آهن ۽ ڇا ڇا ڪري رهيا آهن. هنن جي زباني اسان هنن کان پاڻ ٻڌنداسين. مان ڪنهن جي باري ۾ ڪجهه چوان، مان پنهنجو پاڻ کي ان قابل نٿي سمجهان، ڇو ته خدا سڀن کان پهريان هوندو آهي ۽ ڊاڪٽر چوندا آهن ته خدا کان پوء اچي ٿو ۽ هي ڊاڪٽرز هوندا آهن مسيحا. سو ڊاڪٽرز جڏهن پاڻ پنهنجي زباني پاڻ ٻڌائيندا آهن ته اهو وڌيڪ سٺو لڳندو آهي ۽ هي ته ان ٽائيم ان جاء تي موجود هئا. توهان مان اسان ويهي ڪري جيڪو آهي چاهي چينلز تي ڏٺو هجي، چاهي پنهنجي گهرن جي اسڪرينز تي ڏٺو هجي، چاهي ڪنهن پنهنجي موبائل جي اسڪرين تي ڏٺو هجي پر هي ان ٽائيم اتي نان اسٽاپ هئا 24/7 اتي ئي هئا رات ڏينهن هڪ ڪري هنن ڊاڪٽرز جي جيڪا ٽيم اڪٺي ڪئي انهن ملي ڪري سڄو ڪم ڪيو آهي ۽ ڪهڙا ڪهڙا هنن کي پرابلم ان ٽائيم فيس ڪرڻا پيا ڪهڙي ڪهڙي ظاهر آهي پيشنٽ جڏهن اچي ٿو ڪنهن ڊاڪٽر وٽ هو هڪڙي عجيب ئي ڪيفيت ۾ هوندو آهي ايون جڏهن اسان پاڻ کي به خدا نخواسته ڪڏهن ڪجهه ٿيندو آهي انسان کي ٿوري دير جي لاء اسان پاڻ به ٿورو جيڪو آهي نه اريٽيٽنگ ٿي ويندا آهيون ٿورا هائپر ٿي ويندا آهيون ۽ اسان ڊاڪٽر کي جڏهن ڪا ڳالهه سمجهائيندا آهيون ۽ ڊاڪٽر جڏهن اسان جي ڳالهه کي ان طريقي سان شايد سمجهڻ جي ڪوشش ڪري رهيو هوندو آهي پر اسان کي لڳندو آهي ته ڊاڪٽر منهنجي پرابلم کي نٿو سمجهي هن وقت جيڪو مان فيل ڪيان ٿي يا فيل ڪيان ٿو ته اسان ڏاڍا هائپر به ٿيندا آهيون اريٽيٽنگ به ٿي ويندا آهيون ته ظاهر آ هي ٽيم اتي موجود هئي ۽ ان وقت جيڪا حالات هئا انهن کي فيس ڪرڻو پيو ۽ پيشنٽس کي جيڪو آهي هنن کي جهيلڻو پيو ۽ هي سوچيندا هوندا ته اسان ڪنهن نه ڪنهن طريقي سان هنن کي ڪام ڪيون پر شايد پيشنٽ ڪام نه ٿيڻ چاهيندا هوندا ان ٽائيم ۽ هنن کي ڊپ هوندو پريشان هوندا اهو به سوچيندا هوندا ته خبر ناهي الله کي خبر ته اسان جي زندگي ڪيتري آهي اسان شايد صحيح ٿينداسين نه ٿينداسين نيڪسٽ اسان سان ڇا ٿيڻو آهي سو انهن کي welcome ڪنداسين انهن سان ڪچهري ڪنداسين انهن سوال ته مان الاهي ڪري ڇڏيا پر آهستي آهستي انهن کان سوال به ڪنداسين السلام عليڪم میں آپ سب کو welcome کرتی ہوں رنگین بھری شام میں کیسے ہیں آپ سب ٹھیک ہیں؟ الحمدللہ بالکل ٹھیک ٹھاک۔ تو آپ کا مجھے فارمیٹ بہت اچھا لگا، آپ کا نام بھی اس کا بہت اچھا ہے اور سب سے بات ہے اس میں آپ ہمیں فری ایک ول دے رہے ہیں اپنا موقف بیان کریں، کیونکہ ہم لوگ کا ٹیم پوری مرشد ہاسپٹل کی طرف سے اور الحمدللہ ابھی تک ہم نے تقریباً 100 کیمپس کیے ہوئے اور مور دین 50,000 پیشنٹس ہم نے دیکھے۔ اچھا ایک جب ہم ڈاکٹر بن رہے ہوتے ہیں تو ایک ہمیشہ ہمیں خواہش ہوتی ہے نا کہ دکھی انسان کی خدمت کرنا، تو مجھے بہت خوشی بھی ہے اور فخر بھی ہے کہ میں مرشد ہاسپٹل کا حصہ ہوں جہاں پہ ہمارے سی ای او ہمیں بہت سپورٹ کرتے ہیں، ہمیں ہیلپ بھی کرتے ہیں اور ہمیں ایک نئے نئے راستے بتاتے ہیں اور ہم ڈائریکٹلی ہیلپ کر رہے ہوتے ہیں، اس کی بات ہی الگ ہے۔ آپ یقین جانیں اس دن اتنی زبردست نیند آتی ہے جب اتنے لوگوں کی دعائیں لیتے ہیں اور جب ہم ڈائریکٹلی ہیلپ کر رہے ہوتے ہیں۔ جیسے میں ایز اے اسکن اسپیشلسٹ جب میں گیا مجھے وہاں پہ فنگس بہت ملا، فنگل انفیکشن بے انتہا کامن ہے جس کو عام زبان میں ہم داد بولتے ہیں۔ پوری پوری فیملیز میں سر پہ تھا، باڈی پہ تھا، فیس پہ تھا، پوری پوری فیملیز انوالو تھی۔ ہم نے تو تھوڑا سا اویئرنیس بھی دی، ان کو بتایا کہ آپ جتنا ہو سکے تولیہ جتنا آپ کم استعمال کریں یا اگر الگ الگ کریں۔ ہم نے ان کو دوائیاں دیں، پورا ان کو بتایا۔ پھر اس کے ساتھ ساتھ میرے پاس ایگزیما بہت آیا، اسکیبیز جو کہ آپ کو خارش ہوتی ہے پورے گھر میں، آپ کو پتہ ہے ہاتھ ملانے سے بھی یا ساتھ بیٹھنے سے بھی لگ جاتی ہے، اس کے بارے میں پورا ہم نے دیکھا، بہت زیادہ وہ تھا۔ پھر میرے پاس سورائسز بہت سارے کیسز آئے جو کہ ہم نے پڑھے بھی ہیں، دیکھے بھی ہیں کہ وہاں پہ بہت زیادہ تھے، کیونکہ گندے پانی کی وجہ سے آپ کو پتہ ہے سب سے پہلے اسکن افیکٹڈ ہوتی ہے، بال، اسکن، نیلز، اور لوگ بیچارے بڑے پریشان ہو جاتے ہیں، اس کی وجہ سے انفیکشن بھی بڑھ جاتا ہے اور دوسرے مسئلے۔ پھر چیسٹ انفیکشن میں نے بہت دیکھا، چیسٹ انفیکشن بہت تھا، بچے بہت تعداد میں آئے تھے، زیادہ تر بچے بیچارے میل نرش تھے، خون کی کمی تھی ان کے اندر۔ ہم لوگ اپنے ساتھ اسپیشل ملٹی وائٹامنس لے گئے تھے، فولک ایسڈ کے ساتھ آئرن کی ٹیبلٹس، آئرن کے سرپس، تاکہ ہم نے ان کو کہا کہ ہم بیسکلی تو ہم انسان فولک ایسڈ کے ہی بنے ہوئے، تو ہم نے کہا ان کو بیسک نیڈس تو ہم سب سے پہلے دینا تاکہ ان کو انرجی آئے گی تو اور چیزیں بہتر ہوں گی ان کی۔ پھر عورتیں بہت ساری تھیں۔ پھر میں نے ایسیڈیٹی بہت دیکھی، تیزابیت بہت ہے، سارے سٹریس ہے، اتنا پرابلم ہے، اب کو جو مل رہا ہے کھا رہے ہیں، وہ کبھی کبھی بھوکے بھی رہ رہے ہیں، اس کی بھی دوائیاں ہم لے گئے تھے۔ تو ہمارے پاس الحمدللہ دوائیوں کا بہت زبردست اسٹاک تھا اور تقریباً ہر چیز کی دوا تھی ہمارے پاس جو ہم ان کو ہیلپ کر سکیں۔ ہائی بلڈ پریشر، ڈائبٹیز ملائٹس، ایک کیلامین لوشن آپ کو پتہ آتا ہے جو سودنگ ایجنٹ ہے، وہ تو بے انتہا لے گئے تھے کیونکہ تقریباً ہر کسی کو خارش تھی، تو وہ بڑا سودنگ ایجنٹ ہوتا ہے، لگا بھی سکتے ہیں۔ اچھا وہ ہے پریگننٹ فیمیلز بھی یا نرسنگ مدرز بھی لگا سکتے ہیں۔ تو ہم نے بہت زیادہ اسپیئرنگ دی اور یقین جانیں ایک بھی پیشنٹ ہمارا وداؤٹ दवाई के नहीं गया है। हमने हर किसी को भी मेड श्योर कि हम हर किसी को एटलीस्ट मल्टीविटामिन ज़रूर दें ताकि उनको थोड़ी सी ताकत आए, थोड़ा सा उनको बेहतर लगे। और जितना भी हो सके हमने काउंसलिंग की, उनको समझाया, उनको बताया। और जब मुश्किल केसेस थे, स्ट्रोक के थे जैसे, या कोई ऐसे न्यूरोलॉजिकल प्रॉब्लम थे या डायबिटीज़ बहुत ज़्यादा, तो हमने उनको मुर्शिद का एड्रेस पूरा बताया। वहाँ पे वो एक नंबर है, उस पर वो कॉल करके उनको वहाँ पे फ्री ऑफ कॉस्ट वहाँ मुर्शिद तक भी पहुँचा देंगे। फिर वहाँ पे हमने कहा एक दफ़ा मुर्शिद पहुँच गया आप, बस आपके सब काम आसान हो जाएंगे। फ्री आपका एडमिशन है, फ्री दवाइयाँ हैं, फ्री रहना। कराची के one of the best doctors वहाँ पे काम कर रहे हैं, 24 आवर्स ऑन है। तो इससे हमें भी बड़ी खुशी होती है कि हम भी वाकई लोगों की हेल्प कर रहे हैं, क्योंकि मुर्शिद में सैलाब ज़दगान के साथ साथ ऑलरेडी हमारे पास सेहत सहूलत कार्ड वैसे ही चल रहा था। तो अब सिंध का भी है, तो हमारे पास सारे चारों प्रोविंसेस आ रहे हैं हमारे पास। और अल्हम्दुलिल्लाह हम केटर कर रहे हैं, 300 बेडेड हमारा हॉस्पिटल है। और हमें बड़ी खुशी होती है, मुझे तो अंदर से बहुत खुशी होती है कि मैं एक ऐसी जगह का हिस्सा हूँ जहाँ पे अब रियली जो वो कहते हैं ना दुखी इंसान की खिदमत करना, वो हम कर सकते हैं। तो इससे बड़ा अच्छा लगता है। और आपको पता है इससे बड़ी दौलत और कोई नहीं हो सकती। जो पेशेंट जब दुआ दे के जाता है ना, उससे ज़्यादा कोई खुशी की हकीकत बात है। डॉक्टर साहब, तव्हां असांखे थोरो पंहिंजे बारे में ॿुधायो, थोरो पंहिंजे डेज़िग्नेशन जे बारे में ॿुधायो ऐं तव्हां उते छा छा कमु कयो, छा ॾिठो तव्हां? मैडम, मुंहिंजो नालो त तव्हां ॿुधाई छॾियो ऑलरेडी, त प्रदीप आहे। ऐं डिप्टी एडमिनिस्ट्रेटर हॉस्पिटल साइड में आहियाँ ऐं कैंप फ्लड इफेक्टेड जो जेको चेयरपर्सन आहियाँ। इहे सॼा इंटीरियर सिंध में जेके मामलात आहिनि, इहे ॾिसणा हूंदा आहिनि ऐं इन पेशेंट ऐं आउट पेशेंट। गाइनी जो जीअं तव्हां ज़िक्र कयो त गाइनी जा पेशेंट असां वटि इलाही तादाद में आया आहिनि। अल्हम्दुलिल्लाह अॼु ॾींहं ताईं अहिड़ो असांजो को बि पेशेंट न आहे त रोड ते डिलीवर थियो हुजे या असां हुनखे प्रॉपर फॉलो अप लाइ कॉल न ॾिनी हुजे त ख़ुदा न ख़ास्ता को ख़ेमे में। असांजी टीम हिकिड़ी आहे, मार्केटिंग जी टीम आहे, हू पंहिंजा नंबर शेयर करी अचे थी, चए थी ख़ुदा न ख़ास्ता तव्हां सां को मसइलो थिए त अल्हम्दुलिल्लाह जीअं डॉक्टर काशिफ़ साहिबु तव्हांखे ॿुधायो त असांजो MOU ईदी सां बि साइन थियल आहे। MOU ईदी सां साइन थियल आहे त ईदी जूं गाॾियूं उन्हनि पेशेंट्स खे सर्विस प्रोवाइड कनि थियूं ऐं आधी राति जो बि उहे पेशेंट खे वठी अचनि था। हिकिड़ो त इहो मसइलो हुयो। बाक़ी असीं जीअं कल्ह डिस्ट्रिक्ट मीरपुर ख़ास मां आयासीं, राति 2 बजे ई पुॻा आहियूं, त असां ॾिठोसीं त उते हाणे पाणी जेको बीठो आहे उहो ॾाढो बदबूदार आहे, ॾाढो बदबूदार आहे। हुनजी वजह सां हुननि जो रहणु मुश्किल थी वियो आहे, हुननि कैंप्स में रहणु मुश्किल थी वियो आहे। मच्छरनि जो हिकिड़ो वॾो आज़ार आहे, चई सघूं था त आज़ार आहे। उनजे लाइ असां हुननि खे मुस्पिल प्रोवाइड कया आहिनि। न्यूट्रिशन जो हिकिड़ो वॾो मसइलो आहे, डाइट प्रॉपर न आहे। कुझु फैमिलीज़ त अहिड़ियूं बि आयूं त मूं पुछियोमांसि, मूं चयो अदी 4 ॾींहं बुखार हुयो त तव्हां दवा छो कोन वरिती? चए थी अदा 20 रुपया रिक्शे जा न हुया, मां केॾां शहर वञा? त माण्हू हिकिड़ी दफ़ा ॾिसे थो त सफ़ा ग़मज़दा थी वञे थो त असां छा करी रहिया आहियूं। त अञा जीअं साईं चयो त माना असां जेको कमु करी रहिया आहियूं अटे में लूणु जे बराबरि करी रहिया आहियूं, इहो हक़ीक़त ई आहे। अञा असांखे अॻिते वधणो पवंदो ऐं सॼनि खे मिली जुली बिल्कुलु करिणो पवंदो। मां हिते हिकिड़ी कॉल वठणु चाहींदुसि, हुन खां पोइ ॻाल्हियुनि खे कंटिन्यू था कयूं। हेलो, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी, केरु पियो ॻाल्हाए? जी, यामीन यामीन बात कर रहा हूँ पिंडी से। बेसिकली मैं सिंध का रहने वाला हूँ, दादू का। 2 महीने ये जो सैलाब के टाइम में वहीं पे था, वहाँ से वापस आए। जी जी तो मुझे वहाँ से सूरत की वजह से मुझे हुआ निकल थायराइड। हेलो। हेलो। आवाज आ रही है? हेलो। आवाज आ रही है? हेलो। आवाज नहीं आ रही आपके पास? अब आ रही है, बात करें आप। जी, मेरे कहने का मकसद है कि जो मैं दादू का, बेसिकली दादू का रहने वाला हूँ, वहाँ पे जो सैलाब के दौरान मुझे हुआ है निकल का थायराइड। थायराइड हो गया आपको? जी, तो उसी के ट्रीटमेंट और उसकी जो एहतियाती है और जो यहाँ किसी को ये टच करने से आगे क्या ये बीमारी किसी और को टच हो सकती है, इसी के बारे में थोड़े से एहतियात और ट्रीटमेंट के बारे में मुझे बताइएगा। चले ठीक है, thank you so much for calling, अपना ख्याल रखिएगा, अल्लाह हाफिज़। व्यूअर्स, जॾहिं बि कॉल कयो था त प्लीज़ पंहिंजी टीवी जो वॉल्यूम घटि करे छॾींदा कयो त जीअं असां तव्हांजी आवाज़ प्रॉपर ॿुधी सघूं या तव्हां बि असांखे प्रॉपर ॿुधी सघो। ऐं ॿियो इहो ज़रूरु चवणु चाहींदुसि त आप बेशक पिंडी में रहते हो, आप सिंध से ताल्लुक़ है आपका, लेकिन मूंखे एतिरो आइडियो हुयो त तव्हां शायदि सिंधी हुआ, त जेकॾहिं तव्हां सिंधी में प्रॉपर तरीक़े सां ॻाल्हायो हा त ॾाढो सुठो लॻे हा असांखे। और थायराइड का बता देता हूँ। थायराइड एक तो लगने वाली बीमारी नहीं है। पहले तो ये थोड़ा सा हमें पता करना होता है कि आपका हाइपर थायराइड है या हाइपोथायरॉइड है, वो आपको ब्लड टेस्ट से पता चलता है। और हमारे मुर्शिद हॉस्पिटल में बहुत अच्छे एंडोक्रिनोलॉजिस्ट हैं, कंसल्टेंट हैं, वो थायराइड डायबिटीज़ के बहुत अच्छे ट्रीटमेंट्स करते हैं। मगर डॉक्टर साहब सॉरी मैं आपकी बात यहाँ पे काट रही हूँ कि थायराइड मेरा ख्याल है कि मेल्स में बड़े रेयर केसेस होते हैं, फीमेल में तो हर दूसरी मतलब लड़की में होता है, औरत में मिल जाता है थायराइड, लेकिन बहुत रेयर केसेस मैंने देखे हैं। लेकिन मेल्स में भी होता है, हम इसको एक्सक्लूड नहीं कर सकते। किसी बंदे का अगर वजन एकदम बहुत कम हो रहा है या एकदम बढ़ रहा है तो मैं ज़रूर थायराइड टेस्ट ज़रूर करवाता हूँ डायबिटीज़ के साथ साथ, ठीक है ना। तो ये ऐसा नहीं है कि नहीं है, जैसे हम कहते हैं बिल्कुल नहीं है थायराइड मेल्स में, ये गलत चीज़ है। और ये मैं इनको बता दूं कि थायराइड हाथ लगाने से या मिल के बैठने से ये लगता नहीं है, ये आपका इंटरनल एंडोक्राइन प्रॉब्लम होता है जो आपके थायराइड के हार्मोन्स ऊपर नीचे हो जाते हैं। और फीमेल्स में ऑफकोर्स बहुत ज़्यादा हैं, हमारे पास बहुत सारे आ रहे हैं। हमने एक रिसर्च की थी कि उसके ऊपर आजकल जो चिकन और अंडा जो हम खा रहे हैं जो कि हार्मोनल है, जिसका इस्तेमाल बढ़ गया है, उसकी वजह से भी होता है। दूसरा ऑफकोर्स स्ट्रेस लेवल बढ़ गया है। और तीसरा जो सबसे इंपॉर्टेंट फैक्टर जो हमने थायराइड में देखा है कि आपका रिदम जो है नाइट का वो ख़राब हो गया है। लोग लेट नाइट तक मोबाइल पे लगे रहते हैं, देर में उठ रहे हैं, तो इससे भी थायराइड बढ़ गया है। और भी फैक्टर्स हैं, लेकिन ये बिल्कुल मेन फैक्टर्स है। अगर आप देखें पहले ज़माने में थायराइड बहुत कम सुनते थे हम, अब आप देखिए तकरीबन हर दूसरी फीमेल को, खासतौर पर एडोलेसेंस जो यंग एज में होता है, तो ये आता है। तो हम अपने शोज़ के थ्रू भी बताते रहते हैं और वैसे ही बताते हैं। ये मेल है, इनको थायराइड हो गया है, तो इनको हम अपनी कन्फर्म्ड अपनी ब्लड टेस्ट दिखाने होंगे और फिर हमें देखना है कौन सा वाला थायराइड है, तो उसको अकॉर्डिंगली ट्रीट है। ट्रीटमेंट बहुत अच्छा है इसका। सही। तो मेल के लिए आप क्या सजेस्ट करेंगे कि मतलब लाइक इनकी केयर किस तरह होनी चाहिए, क्या करें ये? देखिए पहले तो इनका हमें पता करना है कि कौन सा वाला थायराइड है। हाइपोथायराइड है तो थायरोक्सिन स्टार्ट करनी है according to his age and everything, और अगर हाइपरथायराइड है उसकी दूसरी दवाई है। तीसरी बात ये हमें देखना है कि लाइफस्टाइल कैसा है, स्ट्रेस लेवल कैसा है, इनकी फैमिली में है कि नहीं है, किस लेवल पर है, एज इनकी हमने इन्होंने नहीं बताई अपनी, तो बहुत से फैक्टर्स, एक कंप्लीट एवेल्यूएशन होता है। तो इसके अंदर फिर ट्रीटमेंट भी होता है, लंबा ट्रीटमेंट चलता है, लेकिन काफ़ी तक कंट्रोल में आ जाता है। सही, ठीक है, thank you doctor साहब। You are welcome. Ji sir, क्या कहना चाहेंगे आप? वालेकुम सलाम। मैडम, मैं पहली दफ़ा अंदरून सिंध गया हूँ और मैंने ये देखा है कि बहुत ही हालत बहुत ज़्यादा ख़राब है इसमें, और यकीन करें मेरी तो वो हालत हो गई थी कि आंसू निकल रहे थे कि देख के। बिल्कुल मेरा ख्याल है कि लैब इंचार्ज रहे हैं वहाँ पर, लैब का सारा काम किया मैंने वहाँ पे, ब्लड वगैरह की सारी चीज़ें आपके हाथ में थी। ऐसा देखा कि जितने बच्चे आ रहे थे उनकी जो मेरा तजर्बा उसके हिसाब से ऐसा लगा था 2 ग्राम HB होगा या 3 ग्राम HB होगा, इतने कम आ रहे थे। उसका मलेरिया ज़्यादा आ रहा था पॉजिटिव, डेंगू भी आ रहा था और टाइफाइड ज़्यादा इस वक्त है क्योंकि पानी बहुत ख़राब है। हेपेटाइटिस B और C ये ज़्यादा है। बिल्कुल हर यानी कि ये समझ लें 20 आदमी के बाद एक का पॉजिटिव आ रहा है, B या C। Malaria है, हर दूसरे बच्चों को मलेरिया आ रहा है, इस तरह बहुत काफ़ी ये था। बस डॉक्टरों की हमारे किसी को ब्लड की ज़रूरत पड़ी? ब्लड की ज़रूरत तो थी बहुत लोगों को, लेकिन वहाँ पे हम ब्लड लगा नहीं सकते थे। ये चीज़ हमने अपने हॉस्पिटल में किया हुआ है। क्यों? क्योंकि ब्लड उसको नहीं लगा सकते थे हम उसके, क्योंकि क्रॉस मैच वगैरह होता है उसके। हाँ, स्कैनिंग करना पड़ती है, क्रॉस मैचिंग करनी पड़ती है, फिर ब्लड लेके जाने के लिए ब्लड के लिए फिर अलग से सामान लेना पड़ेगा, उसके लिए फ्रिज वगैरह होता है ब्लड को रखने के लिए। माशाल्लाह, जब इतना मैं सवाल आपसे ये इस वजह से कर रही हूँ क्योंकि जब माशाल्लाह इतना बड़ा इदारा काम कर रहा है, बल्क में दवाइयाँ भी दे रहा है, हर चीज़ कर रहा है, तो अगर किसी को ब्लड की ज़रूरत है, एमरजेंसी है, बहुत ज़्यादा एमरजेंसी है, तो क्या हम उसको वहाँ पे ब्लड नहीं प्रोवाइड कर सकते, या हम उसको कोई और फर्स्ट एड देकर हम उसे डायरेक्ट हॉस्पिटल शिफ्ट कर सकते हैं? फर्स्ट एड देकर हम लोग हॉस्पिटल ये शिफ्ट कर रहे थे उनको, जैसे डॉक्टर साहब ने कहा फॉलिक एसिड लेके गए तकरीबन हर पेशेंट को दिया है, क्योंकि ब्लड जो एनीमिया था वो तो मेन था हर चीज़ में, तकरीबन हर में था, तो उसको तो मैंने सबसे पहले करेक्ट किया है। और क्योंकि ये पे एक हॉस्पिटल सेटअप होना ज़रूरी है, एसेप्टिक मेजर्स चाहिए होते हैं और सही तरीके से होता है, तो हमें इस तरह से हमें फॉलिक एसिड चूँकि हमने दिया ज़्यादा लोगों को, तो माशाल्लाह रिजल्ट्स भी इंशाल्लाह आएंगे। हाँ, जो पेशेंट्स बहुत ज़्यादा ऐसी कंडीशन में थे तो उनको उसी वक्त हमने शिफ्ट कराया है मुर्शिद हॉस्पिटल के, वो एटलीस्ट फर्स्ट एड देकर कि वो यहाँ पहुँचे, और एक दफ़ा इंशाल्लाह मुर्शिद हॉस्पिटल पहुँच गए तो उनके सारे काम फ्री और फटाफट हो जाएंगे। जैसे आपके पहले पार्ट में कहा था फरहान ने कि हमने इन्वायरमेंट ऐसा रखा है मुर्शिद का कि मैं ख़ुद मुर्शिद में रह चुका हूँ जब मुझे डेंगू हुआ था 2020 में, और डॉक्टर काशिफ का बहुत शुक्रिया कि उन्होंने बहुत ज़बरदस्त मैं और मेरी मदर को एक बेस्ट हेल्थ केयर प्रोवाइड की थी। हम लोग 19 डेज़ तकरीबन आईसीयू में रहे, फिर हॉस्पिटल रहे, तो मुझे ख़ुद भी पता है एज़ अ पेशेंट भी वो जगह बहुत अच्छी है। हमारे पास हर किस्म के डॉक्टर्स हैं, हर कोई 24 आवर्स रेडी होता है, शिफ्टिंग में आ रहे होते हैं, तो कोई भी टाइम ऐसा नहीं होता कि निगलेक्ट हो। तो ये चीज़ बहुत ज़रूरी, बस एक दफ़ा ये आप समझ लें आसान समझ लें कि एक दफ़ा पहुँच जाए जो ऐसा पेशेंट हो मुर्शिद, तो इंशाल्लाह उसके सारे काम फटाफट फटाफट हो जाते हैं। सही, माशाल्लाह। अच्छा, एनी टाइम, किसी भी टाइम। बिल्कुल बिल्कुल। डॉक्टर साहब मुझे ये भी ज़रा बताइए कि कोरोना देखें कितनी तबाही मचा दी थी कोरोना ने भी हमारे, मतलब हमारे पाकिस्तान में क्या पूरी दुनिया में एक ही वक्त में मतलब लॉकडाउन लग गया था। हम आजकल जो है बड़ा अवॉइड करते हैं कि कोरोना है ही नहीं, मतलब अभी भी मैं बोलती हूँ कि हॉस्पिटल्स में पेशेंट्स होंगे, खुदा न ख्वास्ता किसी की डेथ भी सुन लेते कि यार कोविड हो गया, अरे अभी कोविड हो गया, मतलब बड़ा शौक लगता है कि अभी हमने मास्क अभी अभी उतारे और फिर हम सुनते हैं कि कोविड के, हाँ वैक्सीन भी लगवा ली। क्या आपको वहाँ पे कोई ऐसा कोविड का पेशेंट मिला? कोविड का एज सच पेशेंट तो नहीं मिला, लेकिन यस मुझे हमें मलेरिया के काफ़ी पेशेंट्स मिले। मलेरिया के यहाँ पे लेकिन do you think कि उन लोगों ने वैक्सीन करवाई भी होगी कोविड की? I am not sure, क्योंकि ज़्यादातर ने मेरे ख्याल से तो नहीं करवाई होगी। लेकिन मैं आपको बताऊँ, एक कोविड तो एक वायरस है। अच्छा, वहाँ के लोगों का समहाउ लाइफस्टाइल भी ऐसा है कि इम्यूनिटी बहुत बेहतर है, जब वो ऐसी ऐसी कंडीशन में सर्वाइव कर लेते हैं तो अल्लाह ताला की तरफ से। हाँ, ये था कि उनमें अनीमिया बहुत था, उनमें ज़्यादातर में खून की कमी बहुत थी, जो हमने फॉलिक एसिड से करेक्ट करने की कोशिश की। क्या रीजंस क्या है वहाँ पर? रीजंस खाना पीना, मैल न्यूट्रिशन है ना, खाना पीना इतना नहीं है उनके पास, उनके पास चीज़ें नहीं है इतनी। ज़्यादातर लोग मीट या चिकन या बीफ अफोर्ड नहीं कर सकते, you know, गुर्बत भी है। फिर ये कि सब्जियाँ भी वो हर किस्म की नहीं खा सकते। जैसे अगर आपको आपके जो आयरन के लिए सबसे इम्पोर्टेंट है बीट रूट, चुकंदर, साग, लोबिया, ये बहुत अच्छी है। अब ये हर किसी को अफोर्डेबल नहीं है या हर किसी के पास अवेलेबल नहीं है। तो हमने खुद वहाँ पे, बल्कि मैं भी गया था, मेरे साथ एक और डॉक्टर आए थे, डॉक्टर मुर्तज़ा, वो स्पेशली इंग्लैंड से आए। उनको हमारा काम इतना पसंद है, मुर्शिद की तरफ से हमारे साथ वो 3 दिन रहे, हमारे साथ वो मीरपुर ख़ास में थे, उन्होंने पूरा काम देखा। वो ख़ुद भी पीडियाट्रिशियन है, वो ख़ुद भी उन्होंने पेशेंट्स देखे। फिर हमने एक सर्वे भी किया, तो बाकायदा प्रदीप ने करवाया था हमें सर्वे, तो बाकायदा उन्होंने छोटे छोटे चूल्हे बनाए हुए थे, उसके अंदर जाके वो, मतलब वाली बात है ना कि जब आपको ज़रूरत होती है तो इन्वेंशन तो हो ही जाती है। तो मैंने देखा था कि वहाँ पे चूँकि वो मैल न्यूट्रिशन तो है, तो बेसिक जो प्रॉब्लम थी वो थी अनीमिया, जिसकी वजह से और मसले हो रहे थे कि सांस भी फूल रही है कुछ लोगों की, कुछ लोगों को एसिडिटी भी हो रही है। तो हमने कोशिश की है कि जड़ से चीज़ों को निकालने की कोशिश करें। और ऑफ कोर्स जो पेशेंट्स बहुत ज़्यादा थे, एक जैसे डायबिटिक फुट था एक पेशेंट का, एक बहुत ही नॉन हीलिंग अल्सर था, तो हमने उनको शिफ्ट कराया है मुर्शिद, और फिर वो मुर्शिद आ जाते हैं तो इंशाल्लाह, और हम सब मिलकर, it's all team work, देखिए ना, it's all team work. और मुझे ख़ुद पर्सनली एंड प्रोफेशनली मज़ा इसलिए आता है कि हम एक दूसरे को हेल्प भी कर रहे होते हैं, एक्नॉलेज भी कर रहे होते हैं, और सबसे अच्छी बात ये होती है कि हम रिजल्ट्स भी दे रहे होते हैं। माशाल्लाह पेशेंट्स वाली बात है, खुश जाता है जब वो आता है, जब वो फॉलोअप में, क्योंकि वो एक जगह है ना, it's a complete package, उसमें आपको हर चीज़ मिल जाएगी, एवरी थिंग is available. वहाँ पर आपका रहना भी होता है, आपका जो कि इतनी जगह है पेशेंट्स के लिए भी आराम से रह सकता है, बैठ सकता है वो। It's a huge hospital, it's a huge hospital. और सबसे बात है कि हमने एक एक चीज़ को यूटिलाइज़ किया है। डॉक्टर काशिफ ने हम सबको, सबसे बड़ी बात है, राइट्स दिए हुए, हम सब जो भी सजेशन भी सर को देते हैं वो सुनते हैं। तो it's like you know two way thing, it's a mutual thing कि हम लोग सब मिल के काम करते हैं, तो मज़ा भी आता है और बरकत भी होती है। और पेशेंट सबसे बड़ा है हमारी, तो पेशेंट सबसे इंपॉर्टेंट है। पेशेंट खुश जाए, पेशेंट अपना दुआ दे के जाए, और हमें कुछ नहीं चाहिए। सही बात है। तव्हां मूंखे इहो ॿुधायो त तव्हां सां गॾु केतिरनि माण्हुनि जी टीम हुई? मैडम असां सां गॾु 30 जेको 30 माण्हू असांजी पंहिंजी टीम में हुया, जिन में नर्सिंग स्टाफ हुयो, डॉक्टर्स हुया, सपोर्ट टीम हुई असांजी, जेके डिफरेंट डिपार्टमेंट जा माण्हू आहिनि उहे गॾु कमु पिया कनि। असांजी हिकिड़ी चल फाउंडेशन सां बि मुर्शिद हॉस्पिटल जो हिकिड़ो MOU आहे, माज़ूर अफ़राद जा जेके आर्टिफिशियल हथ ऐं पेर जेके उहो बि असीं ठहिराए ॾियूं था, इहे फ्लड वारनि खे बि, बाक़ी पेशेंट्स खे बि ॾियूं था। ऐं हुते असां बैसाखियूं प्रोवाइड कयूं आहिनि, जेके व्हील चेयर्स ॾिना आहिनि, बुज़ुर्ग अफ़राद हुया, कुझु माज़ूर अफ़राद हुया, उन्हनि खे कुझु व्हील चेयर्स ॾिना आहिनि असां उन्हनि खे। बाक़ी जेको बि पेशेंट ख़ुदा न ख़ास्ता हिन तरह जी जेको सिचुएशन आहे न, पेशेंट क्रिटिकल थी वियो त असां उनखे उते छॾियो न आहे, असां उन सां गॾु एम्बुलेंस में हिकिड़ो डॉक्टर विहारियो आहे, हिकिड़ी नर्स विहारी आहे, इन اميجيٽلي اسان ان کي تعلقه هاسپيٽل وٺي ويا آهيون، اتان کي ٽريٽ ڪرايو آهي. دين پوء اسان ريفر ڪيو آهي پنهنجي ڊاڪٽر ۽ نرس سان گڏ پروٽوڪول سان گڏ اسان ريفر ڪيو آهي ته خدا نخواسته ڪا رستي ۾ ڪو مسئلو مسائل نه ٿئي، ڪا ڪوليپس نه ٿئي ۽ پيشنٽ کي اسان اتي ائين ڇڏيو ناهي. اگر اتي ڊائگنوز ٿيو آهي ته اسان فوري طور تي ڪيو آهي ۽ اهي سڄا مسئلا ٿيا آهن اتي. باقي پرابلمس ٽيم سان به ٿوريون گهڻيون هلڪيون ڦلڪيون ٿينديون آهن. اهي ڪهڙيون پرابلمس هيون اهو پڇڻ چاهيندس، ڪهڙا توهان کي پرابلم اتي فيس ڪرڻا پيا؟ پرابلم جيئن فيس ڪرڻا پيا ته جيئن ڊسٽينس جو سائين ڪاشف صاحب ٻڌايو ته اهو وڏو مسئلو آهي، ڪاٽن آهن، ميڊيسن آهي، اهو پوء اسان جي ٽيم کي وڏي هڪڙي ايفرٽ ڪرڻي پئي ٿي، وڏي ايفرٽ ڪرڻي پئي ٿي ته رڪشو ناهي، ڪو چونچي ناهي، نه ڪٿي گڏا گاڏي وڃي ٿي ته اسان کي 200 ڪارٽون ايتري بلڪ ڪوانٽٽي ميڊيسن ڪيئن پڄائي؟ ڪيئن پڄايو؟ اهو ٻڌايو ٿورو، اهو ڏاڍو انٽرسٽنگ آهي، اهو پڄايو ڪيئن؟ اسان جا پنهنجي ٽيم جا جيڪي 35 40 30 هر ٽيم ۾ ڊفرنٽ اسان پوء لوڪيشن جي حساب سان ڊسائيڊ ڪيون ٿا، پوء وري اتي جي لوڪلس کان ٿوري سپورٽ وٺون ٿا ته پوء منزل ڏانهن پڄي وڃون ٿا. اڇا توهان سان ڪوئي مطلب ان ٽائيپ جو ڪوئي حادثو پيش آيو جيئن اگر جيئن اسان ٻڌون پيا ته راشن پرووائيڊ ڪرڻ وڃجي ٿو ته ماڻهو اچي پريشان ٿا ڪن يا ميڊيسنس تي ڪائي اهڙي شي ٿي؟ الله پاڪ جو وڏو ڪرم آهي ميڊم، الله پاڪ جو وڏو ڪرم آهي اسان تي، اسان کي هر ڪنهن welcome ڪيو آهي. جيڪي به اسان جا سنڌ جو جيڪو ڪلچر آهي روايت آهي هاسپيٽلٽي جي حوالي سان انهن پنهنجي اوطاقون کوليون آهن جهڙو به حال هجي اسان هڪڙي آئون ۽ مراد صاحب ڪلهه هڪڙي جهڳي ۾ وياسين جهڳي ۾ وياسين هاڻي بابا هيڏانهن هوڏانهن نهاري پيو هن وٽ ڪا شيء ڪونهي هو پاڻي جو گلاس به ڀري آيو ته اسان جي جيڪو قربتون ۽ محبتون هن ويون نه آهن سيلاب آيو وقتي آيو آهي اسان جي مهمان نوازي انهي ليول تي هلي پئي ته بابا اها ئي سنڌ جي ثقافت آهي. ثقافت آهي بلڪل آهي ته اهي شيون هلن ٿيون پيون. ماشاءالله سٺي ڳالهه آهي ۽ ڪوئي اهڙو پيشنٽ يا وري جتي توهان سروي ڪيو هجي ڪجهه اهڙو خاندان جنهن کي ڏسي ڪري پرسنلي توهان کي ڏاڍو مطلب هڪڙو ڏک ٿيو هجي روئڻ نڪري آيو هجي ۽ توهان پاڻ چاهيندا هجو ته مان پرسنلي هن جي لاء ڪجهه ڪيان. اتفاق سان ڊاڪٽر مرتضيٰ صاحب ۽ ڊاڪٽر ڪاشف صاحب جنهن ڏينهن اسان جو هڪڙو ڪئمپ هيو ميرپورخاص ڊسٽرڪٽ ۾ پرسنلي وزٽ ڪيو. پنج معذور افراد هڪڙي ئي گهر جا هيا. اسان ڏٺو لٽرلي اسان جا ڳوڙها اکين مان ڳڙي آيا ته معنيٰ انهن جي لاء ڪجهه به نٿا ڪري سگهون. سريبرل پالسي جا پيشنٽ هيا. هنن جي لاء پوء اسان ڊاڪٽر مرتضيٰ صاحب هيو يو ڪي مان آيل هيا هنن کي ڏيکاريوسين ٽريٽمينٽ وغيره ميڊيسن ڏنيسين انهن کي جيڪي به اسان ويل چيئر وغيره ڏنيون آهن اسان جي ڪوشش هوندي ته انهن کي وري فالو اپ تي گهرايون اگر هو نه به اچي سگهيا ته اسان وڃي ڪري انهن کي ڪهڙي به طريقي سان گهرائينداسين ڪراچي هنن جو وڌيڪ فردر جيڪا به سي ٽي اسڪين جي ايم آر I جي رڪوائرمينٽ آهي پيڊس نيورولوجسٽ کي ڏيکارڻو آهي ته اهي سڄيون شيون اسان انهن جون ڪرائينداسين انشاء الله. انشاء الله انشاء الله جي. خاندان کے پانچ لوگ تھے جو اپاہج اور اس کے باپ ایسا وہ کر رہا تھا ہمیں بڑا وہ ہوا اس کے کہ پانچوں کے پانچوں بچے تھے اور کمزور اتنے تھے کہ کیا بتائیں تو اس کے لیے ہم نے کوشش کی ہے کہ ویل چیئر انشاءاللہ ہم ان کو بھیجیں گے انشاءاللہ پانچوں کے لیے ڏنيون به آهن اسان ميڊم اتي اسان ڏنيون به آهن ڏنيون به آهن باقي جيڪي آهن ڇو ته اسان ڪجهه شيون آهن انهن کي اسان انهن جا اڇا خدا نخواسته ڪو اهڙي ڪو اسپيشل شيء هجي جيئن آرٽيفيشل هٿ هجي يا ٻانهن هجي جيڪو اسان وٽ هتي ته آن the spot نٿا ڏئي سگهون پوء اسان انهن سان ڪانٽيڪٽ نمبر اسان جو هڪڙي ٽيم ميمبر آهي اهو ڪانٽيڪٽ نمبر وٺندو آهي ڪانٽيڪٽ نمبر وٺي انهن کي فالو اپ تي گهرائيندو آهي اگر انهن کي ڪا مشڪل ٿئي ٿي ته پوء اسان جي ريسورسز کان اسان جا ڪي جيئن ايمپلائيز آهن 500 ايمپلائيز آهن اسان جي هاسپيٽل مان ڪي ويل آهن ته انهن جي ٿرو اسان انهن کي ڪراچي گهرائيندا آهيون اسان جي پنهنجي مرشد هاسپيٽل ۾ اسان جي ڪالوني آهي هڪڙي ايمپلائي جي ڪالوني هنن فلڊ وارن ڏينهن ۾ به اسان ٻه روم خالي رکيا آهن ته ڀلي ڪو پرديسي اچي ته في الحال ان کي اسين ٺهرائي سگهون هن ويچاري کي پريشاني نه ٿئي مريض جي لاء في الحال هن جو ڪم ٿي وڃي او پي ڊي فالو اپ واري لاء جي رات جو جيئن هاڻي پري پري جا جيئن اچندا آهن سکر جا خيرپور جا ته هو آيا آهن ته ٻئي ڏينهن صبح جو رات جو 2 بجي پڄيو اسان جو ڊرائيور وٺي ته ان کي وٺي ايندو پر ڊاڪٽر صبح جو او پي ڊي 8 بجي ٿيندي ته اسان ان کي رات جو اسٽي ڪرائي چوندا آهيون. اچھا رات ۾ اگر جيسي ڊاڪٽر صاحب خدا نخواسته ڪوئي ايمرجنسي هو جاتي هي ڪوئي پيشنٽ ڪي اچانڪ طبيعت خراب هو جائي تو آپ لوگ رات ۾ ڀي اويليبل هوتي هين؟ 24/7 سروسز هماري چل رهي هوتي هي. اور بلڪه هم لوگ جب يهان پر ٿي اپنا ميرپور خاص ۾ تو جن پيشنٽ کو پتا چل رها هوتا تو وه گهر پي ڀي آ جايا ڪرتي ٿي رات ۾ سيريبرل پالسي ڪي ميلي ايز ا اسڪن اسپيشلسٽ تو وه ڪوئي ڀي پتا چلتا ٿا ڪيونڪه ظاهر ان کو پتا چل گيا ٿا ڪي يي لوگ ٽيم آئي هوئي تو هم رات ۾ ڀي ديک ليا ڪرتي ٿي اور 24 آورز وي ور آن. सही, चलें माशाल्लाह बहुत अच्छी बात है ये तो। और चलें, अच्छा मुझे एक इशारा भी हो गया कि यहाँ पे ब्रेक का वक्त हो गया, ये सवाल मैं आपसे बाद में करती हूँ। जी व्यूअर्स, वक्त है ब्रेक जो कारण मुझे जल्दी वापस आ जाऊँ, सो स्टे विद अस। Viewers, ऐं माशाल्लाह सां मुर्शिद हॉस्पिटल जी जेका डॉक्टर्स जी टीम असां सां गॾु हिते मौजूदु आहे, उन्हनि सां ॻाल्हि ॿोल करे ॾाढो सुठो लॻी रहियो आहे। उन्हनि जा एक्सपीरियंसिस, उन्हनि जूं ॻाल्हियूं सभु असां हिते ॿुधी रहिया आहियूं ऐं छा छा हुननि फेस कयो, कहिड़े कहिड़ी तरीक़े सां हुननि बीमारियुनि खे ट्रीट कयो, छा छा हुननि पंहिंजी अखियुनि सां ॾिठो आहे, सभु तव्हांजे साम्हूं हाज़िर आहे। अच्छा डॉक्टर साहब, एक चीज़ ये भी बताइए कि इतना टेंस माहौल, इतना ज़्यादा टेंस माहौल जहाँ पे मतलब पेशेंट्स ही पेशेंट्स, बीमारियाँ ही बीमारियाँ, उसमें फिर आप उन लोगों को किस तरह से काम डाउन करते थे और उनका थोड़ा बहुत स्ट्रेस रिलीज करते थे? काउंसलिंग तो सबकी पेशेंट्स की हमने काउंसलिंग की, उनको हमने बताया है कि देखिए ये चीज़ एक नागहानी आफत आई है और अल्लाह ताला हम सब आपके साथ हैं। देखिए असल चीज़ होती है रीअश्योरेंस, हमें उनको बताना होता है कि हम आपके साथ हैं। जब पेशेंट को फील होता है कि डॉक्टर्स या पैरामेडिक स्टाफ, लेबॉर्ट्री, पूरा एक हॉस्पिटल उनके साथ है, तो they feel very good. असल चीज़ तो आपको सहारा देना है ना उनको, you have to tell them कि आप अकेले नहीं हैं, हम आपकी जो जिस तरह से भी चाहेंगे आपकी मदद करेंगे। आपको स्पेशली सबसे बड़ा प्रॉब्लम तो सेहत का होता है, you know, तो हम उनको ये रीअश्योरेंस देते हैं, उनको ये बताते हैं कि हम आपकी हेल्प करेंगे। फिर देखिए दवाइयाँ उनको देने से उनको बहुत खुशी भी होती है। अक्सर होते हैं पेशेंट्स ऐसे बैठे बहुत कमज़ोर थे, हमने किसी भी पेशेंट को बगैर दवाई के नहीं भेजा। हमने कहा जो भी पेशेंट आए एटलीस्ट वो दवाई लेके जाए ताकि वो अच्छा फील करे कि हम कैंप में गए थे, हमें उसने दवाई दी या हमने टेस्ट बहुत कराए इनसे। तो वो एक पेशेंट को एक इनर सेटिस्फैक्शन भी बहुत ज़रूरी होती है। बहुत सारे टेस्ट ऐसे भी थे अल्हम्दुलिल्लाह के बिल्कुल क्लियर आए थे, ना उनको डेंगू था, ना मलेरिया, ना टाइफॉइड, ना हेप बी, हेप सी, और शुगर लेवल्स भी सही थे। लेकिन उनकी एक इनर सेटिस्फैक्शन बहुत ज़रूरी होती है ना, कि वो उनको फील हो कि हम एक जगह गए, डॉक्टर्स ने हमें काफ़ी हद तक सहारा दिया, हमें समझा। एक एम्पैथी जो होती है वो बहुत ज़रूरी होती है, एक सिंपैथी देना उनके लिए। तो ये चीज़ एक तो बहुत ज़रूरी थी। फिर हमने उनको बहुत तरीक़ों से समझाया और वाकई ये तो ऐसे पेशेंट जिनको उसकी ज़रूरत थी एडमिशन की, तो उनको हमने अपने हॉस्पिटल की तरफ वो किया, वो अरेंजमेंट जो भी था आने जाने का वो भी करवाया। तो बस ये तो मुझे यकीन है कि जैसी जो भी पहुँचेंगे मुर्शिद हॉस्पिटल एक दफ़ा, बस वो सुकून में आ गए, क्योंकि वहाँ पर आपको हर चीज़ मिल जाएगी। 24 आवर्स खुला हुआ है, 24 आवर्स एक्टिवली है। रात में भी आप आए मुर्शिद तो लगता है सुबह का समय, ऐसी लाइट्स होती हैं वहाँ पे पूरे वक्त। वहाँ पे माशाल्लाह अच्छे हमारे स्टाफ भी है और माशाल्लाह पेशेंट्स के जो फ्रेंड्स हैं, लोग हैं, वो भी आए हुए होते हैं। तो एक एक ऐसा एटमॉस्फेयर हमने क्रिएट किया हुआ है कि पेशेंट को फील ना हो कि बहुत डिप्रेसिंग जगह पे, वरना अक्सर आपने होता है हॉस्पिटल बड़े डिप्रेसिंग होते हैं। रात में हम आते हैं तो हमें बहुत दुख होता है कि आप अगर मुर्शिद रात में भी चक्कर लगाएं तो आपको लगता है कि it's happening, वहाँ पे लोग हैं, वहाँ पे पेशेंट्स भी हैं, ट्रीटमेंट भी हो रहा है, वहाँ पे कैफेटेरिया है, वहाँ पे लोग खा पी भी रहे हैं। तो एक पूरा एक ऐसा एटमॉस्फेयर बना दिया हम लोगों ने, कोशिश की है कि पेशेंट खुश होके जाए, क्योंकि देखिए अगर हॉस्पिटल डिप्रेसिंग होगा तो और डिप्रेस्ड हो जाएगा और ज़्यादा टेंस हो जी जाता है तो उसको हमें काउंसलिंग, हमारे पास साइकोलॉजिस्ट हैं, हमारे पास तकरीबन हर स्पेशलिटी के कंसल्टेंट्स हैं, तो हर कोई अपनी अपनी जगह पे काम करता है। और देखिए it's all team work, हम सब मिलके काम करते हैं। हमें कोई प्रॉब्लम होता है हमने CEO doctor Kashif को बताते हैं, वो उसका सोल्यूशन निकालते हैं, या हम लोग मिलके कोई ना कोई ऐसी चीज़ें करते हैं। तो I think एक इंसान कुछ नहीं कर सकता, सब मिलके काम करते हैं तब मज़ा भी आता है और तब रिजल्ट्स भी मिलते हैं। सही बात है, हक़ीक़त बात है। सभु जॾहिं मिली करे हिकिड़ो टीम वर्क हूंदो आहे त हुन में जज़्बो बि हूंदो आहे ऐं ख़ासि करे डॉक्टर्स जे लाइ इहो हिकिड़ो चैलेंज बि हूंदो आहे त हीउ मुंहिंजो पेशेंट आहे, भले मां राति ॾींहुं हिकु छो न करे छॾियां, मां घर वञा न वञा, पर मां हिनखे ज़रूरु ट्रीट कंदसि, हिनखे सिहतयाब ज़रूरु कंदसि। ज़िंदगी मौत अल्लाह जे हथ में आहे, पर मां हिनखे ठीक ज़रूरु कंदसि। डॉक्टर साहब, हमने सुना है कि आपकी आवाज़ माशाअल्लाह बड़ी सुरीली है। आपने वैसे गलत सुना है, आवाज़ तो अच्छी नहीं है, लेकिन मैंने और मॉर्निंग शोज में गा दिया है, मतलब गलती से, मतलब अब किसी ने माइक लगा दिया तो गा ही दिया। तो वैसे आवाज़ तो वाकई देखिए ये एक बिल्कुल अलग फील्ड है और देखिए हर कोई हर चीज़ नहीं कर सकता। अलग फील्ड अपनी जगह, लेकिन डॉक्टर भी दिल तो रखते हैं। बिल्कुल बिल्कुल नहीं, हम लोग अपना फ्री टाइम में मूवीज़ भी देखते हैं, अपने बस है हमारे पास फ्री टाइम भी। देखिए ये चीज़ें बहुत ज़रूरी होती हैं, एक्सरसाइज करना, या हम खुद भी पेशेंट्स को बताते हैं कि आपको वॉक करना है, दोस्तों से मिलना है। देखिए ये रिजुविनेट करता है आपको। तो वाली बात है, all work and no play makes Jack a dull boy. तो हमें अपने काम के साथ साथ तभी हम, मुझे लगता है अच्छा काम हम कर पाते हैं, हम लोग शाम में या जब भी हम घर पे होते हैं, फ्री होते हैं, तो हम लोग अपनी एक पर्सनल लाइफ भी हम सबकी है और हम घूमते हैं, मिलते हैं लोगों से, तो उससे बहुत फ़र्क पड़ता है, उससे रिजुविनेट हो जाते हैं। ज़बरदस्त। तो फिर क्या सुना रहे हैं आप हमें? चलें सुना देते हैं। मेरे ख्यालों पे छाई है एक सूरत मतवाली सी, नाजुक सी शर्मीली सी, मासूम सी भोली भाली सी, रहती है वो दूर कहीं, अता पता मालूम नहीं। कोको कोरीना, कोको कोरीना, कोको कोरीना, कोको कोरीना। हो सकता है कल खुद मुझको वक्त वहाँ ले जाए, मैं घबराऊँ देख के उसको वो मुझसे शर्माए। हो सकता है कल खुद मुझको वक्त वहाँ ले जाए, मैं घबराऊँ देख के उसको वो मुझसे शर्माए। तुम कह देना दिल पर तुम सा शायद कोई नहीं, मेरे ख्यालों पे छाई है एक सूरत मतवाली सी, नाजुक सी शर्मीली सी, मासूम सी भोली भाली सी, रहती है वो दूर कहीं, अता पता मालूम नहीं। कोको कोरीना, कोको कोरीना, कोको कोरीना, कोको ना। ज़बरदस्त। तो आप क्यों भूल गए? बहुत अच्छी थी जी, माइक। क्या बात है। मैं खुद इतना हंसी हूं तो मैं क्यों बोलूं, शायद मुझसा। बिल्कुल सही, बिल्कुल सही है। लेकिन आप लिरिक्स क्यों भूल गए? ये तो आपने पहले भी परफॉर्म किया है। शायद मुझसे कोई हंसी, तो मैं तो खुद बहुत हंसी हूँ, इसलिए तुम कह देना दिलबर मैं ही हूँ हंसी। बिल्कुल तो सही। आपने बीच में बंद क्यों कर दिया? मैं देख रहा था ना वहाँ के एक्सप्रेशन आ रहे हैं, मैं ये दिख रहा था। तो डॉक्टर साहब, इस तरह की जाहिर सी बातें गैदरिंग्स वगैरह तो आप लोगों की चलती ही होंगी। जी बिल्कुल बिल्कुल, हम लोग ईटिंग आउट बहुत करते हैं। अब क्यों आपको पता है कराची में सबसे बड़ा एंटरटेनमेंट ईटिंग आउट है, तो फ्रेंड्स के साथ हम लोग जाते हैं और ये एक बहुत एक it's like a team work, you know. हम लोग हॉस्पिटल के साथ भी अपना मीटअप रखते हैं ताकि रिलैक्सेशन बहुत ज़रूरी है। अगर डॉक्टर ही खुद टेंस्ड होगा या ओवरवर्कड होगा या वो ठीक से सोए नहीं तो he can't concentrate, we can't focus, क्योंकि हमें हर पेशेंट को इंडिविजुअली देखना होता है, उसको मतलब उसकी लाइफ में जाना पड़ता है। जैसे वहाँ पे बहुत से पेशेंट से मुझे बड़ा अफसोस भी हुआ कि वो लोग जिस साबुन से कपड़े धोते हैं उससे चेहरा भी धोते हैं, बाल भी धोते हैं उससे, उनको पता नहीं हम लोग जैसे बालों का अलग शैम्पू होता है, चेहरे का अलग वो है फेस वॉश, तो you know हमें उनकी लाइफ को समझना चाहिए। हम कोई उनको ऐसी चीज़ें ना दें कि उनको लगे कि बेचारे थोड़े से डिप्राइव्ड हैं। फिर सबसे अच्छी बात है मुर्शिद की तरफ से हम लोग बहुत सारे स्लीपर्स लेके थे बच्चों के लिए। वहाँ बच्चों को हमने देखा नंगे पैर थे, मुराद भी थे उसमें, और मुझे इतना अफसोस हो रहा था, इतने बच्चे खुश हो रहे थे, चप्पलें उनको मिली और पहन कर वो इतना, तो ये बेसिक चीज़ें थी जो हमने कोशिश की अपनी तरफ से देने की, उनको मच्छरदानियाँ दी हैं, जो कि जो जो चीज़ें उनको हम एक्स्ट्रा हेल्प भी कर सकते हैं अपार्ट फ्रॉम मेडिकल, तो वो आप यकीन जाने इतना अच्छा लग रहा था और मुझे ख़ुद अंदर से भी बड़ी खुशी हो रही थी और एक अजीब सा जज्बा भी आता है और एक जो एक फीलिंग होती है आपकी यूनिटी की। और हॉस्पिटैलिटी तो सिंध की लाजवाब है, उसकी तो मैं जितनी तारीफ़ करूं कम है। सीरियसली हम प्रदीप ने इतनी हॉस्पिटैलिटी दिखाई कि मुझे शर्मिंदगी होने लगी कि अब मैं क्या करूँ, एंड और खुशी खुशी एक होती है कि चलो 3 दिन के लिए आए, तो he was so happy and so nice, अच्छी तरह से उन्होंने किया, तो उससे हमें बहुत मोटिवेशन मिलती है। Because देखिए हम लोग जब जाते हैं आप बिल्कुल सही कहें थक भी जाते हैं, टेंस माहौल हो जाता है, लेकिन आपको जब सपोर्ट मिलता है हमारे सीईओ की तरफ से होता है, वो पूरे वक्त हमसे कांटेक्ट में रहते हैं, कोई प्रॉब्लम होती है हम उनसे डिस्कस कर लेते हैं, वो सोल्यूशन निकालते हैं, हम आपस में बिल्कुल बैठ के एज फ्रेंड्स एज ग्रुप बन के काम करते हैं। तो I think this is really important, it's all team work. और इसमें हमें एक दूसरे को समझना भी चाहिए, एक दूसरे को थोड़ा सा अगर कोई ज़्यादा थक गया है तो उसको थोड़ा सा रेस्ट दे दिया, तो ये सब चीज़ें, तो वो ओवरऑल जो आपका जो रिजल्ट आता है that is excellent. ज़बरदस्त। त ठट्टा बदीन वारी साइड कुछ सर्वे कयो आहे उन पासे तव्हां जो कैंप्स वगैरह? बिल्कुल ठट्टा घोड़ा ठट्टा वारी साइड ते विज़िट कयो आहे, घोड़ाबारी साइड ते विया आहियूं असां, दरिया ॻोठ में बि असां मुख़्तलिफ़ कैंप कया आहिनि, वन डे कैंप कया आहिनि, सिजावल में असां कैंप कया आहिनि, बदीन में बि असांजो कैंप थिया आहिनि। असां मां हिकिड़ी शइ में त एड कंदो हलां त डॉक्टर साहिब जी ॻाल्हि सही आहे त असां उते ॿारनि खे नंढियूं नंढियूं स्पोर्ट्स एक्टिविटी बि कराईंदा रहंदा आहियूं, स्पोर्ट्स एक्टिविटी बि कराईंदा रहंदा आहियूं ऐं असां जेके جيڪو ٿي سگهي ٿو اسان کان، ڇو ته اسان ته هاڻي هاسپيٽل وارا ماڻهو آهيون، ننڍڙا کلونا ۽ جيڪي به ٻاهر جا ٽافيز، چاڪليٽ، جيڪي به سوئيٽس، جوس وغيره اهو به ڊسٽريبيوٽ ڪرون ٿا تاڪه انهن ٻارن تي جيڪو هڪڙو اثر ٿيل آهي، ڊپريشن ۾ آهن يا انزائٽي آهي، اهي پريشاني آهن، چارو طرف پاڻي آهي، ڪو سمجهه ۾ ئي نه پئي اچي ڳالهه، ٿوري خوشي ڏيڻ جي انهن کي ڪوشش ڪيون ٿا ته هو ويچارا ٻارڙا خوش ٿين. ۽ اسان بلڪل گهوڙاٻاري جي سائيڊ تي وزٽ ڪيو آهي، گهاڙو ويا آهيون ۽ سجاول ويا آهيون، ڪجهه علائقن جا مون کي نام پرفيڪٽ ياد نه پيا اچن ليڪن پوري هن سائيڊ تي اسان وزٽ ڪيا آهن، وزٽ به وزٽ ڇا بلڪه ڪيمپس ڪيا آهن بلڪل پر پوري پوري. ۽ هاڻي نيڪسٽ توهان جي ڪيمپ ڪڏهن آهي؟ نيڪسٽ ڪيمپ سڀاڻي اسان جي ڪيمپ ڊسٽرڪٽ سانگهڙ لاء نڪري ٿي پئي، اهو ئي ساڳي ٽيم هوندي، سڀ هونداسين ۽ انشاء الله وينداسين. گهڻن ڏينهن جي ڪيمپ آهي اها؟ ميڊم 3 ڏينهن جي ڪيمپ آهي، 3 ڏينهن جي ڪيمپ آهي، اتي ڊفرنٽ لوڪيشن تي، هي نه ته هاڻي ايرين جا يا ڳوٺن جا نالا ته مونکي ياد نه آهن هن وقت پرفيڪٽ، ڊسٽرڪٽ سانگهڙ ۾ آهن جتي هائلي افيڪٽيڊ ايريا آهن اهي ته اسان کي خبر پئجي ويندي آهي ته پوء اتي ئي اسان جو جيڪو ٿي ويندو اچها ڊاڪٽر صاحب ٿرو ڪي ٽي اين ڪاوش جي طرفان ته سب شيون خبر پين پيون. جي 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 اچها ڊاڪٽر صاحب یہ بتائیے کمپیریٹیولی اگر ہم دیکھیں تو میرا خیال ہے کہ سندھ زیادہ افیکٹ ہوا، بلوچستان اور یہ سندھ زیادہ افیکٹ ہوا، تو آپ نے کیا دیکھا کہ یہ سیم چیزیں بلوچستان میں بھی تھیں یا وہ کم تھیں؟ نہیں بلوچستان بھی افیکٹ ہوا ہے لیکن آف کورس سندھ زیادہ افیکٹ ہوا ہے، اس میں زیادہ فصلیں آپ کی خراب ہو گئی ہیں اور تھوڑا سا میرے خیال سے مطلب ظاہر ہے وہ گاؤں تھے سو اس میں بہت زیادہ فلڈ کا وکٹمز ہوئے، اور پھر سندھ کے اندر پرابلم یہ بھی تھا کہ وہ ٹائم ایسا تھا کاشتکاری ہونی تھی، وہ پوری فصلیں ڈوب گئیں، پیپل are really upset. لیکن میں تعریف کروں گا سندھ کے لوگوں کی، بڑی ہمت والے ہیں، بہت ہمت، یہ بات مطلب زبردست تھی کہ ہم ان کو دیکھ کے پریشان ہو گئے لیکن ان کے سب کے اندر میں نے ہمت دیکھی، اور مجھے ایک بہت اچھی بات لگی کہ سب میں یونٹی تھی، اتحاد تھا۔ دیکھیے نا ایک اور ایک 11 ہو جاتے ہیں، سب مل کے رہ رہے ہیں، ان کو ایک دوسرے کو ہیلپ آؤٹ کر رہے ہیں، مل مل کے وہاں پہ چنگچیاں چل رہی تھیں، سب لوگ مل مل کے آ رہے تھے۔ ہمارے پاس کل کے کیمپ میں تو تقریباً 1500 سے 2000 پیشنٹس تھے، اور وہ یقین جانے وہ سب دور دور سے آ رہے تھے، ان کو جیسے پتہ چل رہا تھا تو وہ اور آئے جا رہے تھے۔ تو خوشی اس بات کی کہ ہم نے آخری تک پیشنٹ کو دیکھا اور ہر ایک کو دوائیاں دی ہیں۔ تو you know مرشد کی میں تعریف کروں گا اور مجھے خوشی ہے کہ میں اس کا پارٹ ہوں، کیونکہ اچھی بات یہ ہوتی ہے کہ آپ کو ایک انر سیٹسفیکشن بہت ضروری ہوتی ہے نا، کہ آپ کو اندر سے لگے کہ آپ نے واقعی آپ نے آج کچھ کیا ہے۔ تو جیسے کہتے ہیں نا انگلش میں، what higher aim can man attain than the conquest over human pain, so we are here to, ہم ہمیشہ کہتے ہیں دکھی انسان کی خدمت کرنا، وہ بات دل میں بیٹھی ہوئی ہے میرے بھی اور ہم سب کے، اور کہیں نہ کہیں ہم ہیلپ آؤٹ کر رہے ہوتے ہیں۔ Of course Murshid Hospital is a big platform، دیکھیے ایک پلیٹ فارم آپ کو مل جائے نا، اور جس میں آپ کو ایک کمپلیٹ آپ کو ایک اجازت دی جاتی ہے کہ آپ جس طرح سے آپ چاہو تو اس میں ایڈ اپ کر لو، کوئی سجیشن ہے، کوئی چیز ہے، تو اس میں بڑا مزہ آتا ہے۔ جب سب مل کے کام کرتے ہیں تو ریزلٹس بہت اچھے آتے ہیں۔ زبردست، ماشاءاللہ، thank you so much, you people are doing wonderful job، اور اللہ آپ کو اور ہمت دے سب کو تاکہ آپ مزید اچھا کام کریں، اور اسی طرح ہم سب آپس میں مل کر سب کی خدمت کرتے رہیں۔ Thank you so much, thank you so much, thank you شوبی بھائی۔ لیکن جاتے جاتے آپ سے گانا ضرور سنیں گے ہم، اور انشاءاللہ کل آپ سے ملاقات ہوگی، کل جمعہ بھی ہے۔ ته ويوئرز، هي هڪڙي مطلب مان چوان ٿي ته هڪڙو ننڍڙو اسٽيپ آهي، ۽ ڪليبريشن جيڪا ڪي ٽي اين ۽ مرشد هاسپيٽل جي طرفان توهان ڏٺي، هڪڙي محنت آهي، رات ڏينهن جي محنت آهي، صرف هڪڙي ڏينهن جي محنت نه آهي، رات ڏينهن جي محنت آهي، ۽ ان جو رزلٽ به توهان جي سامهون آهي۔ ماشاء الله سان ڪيترا ئي مريض جلد صحتياب ٿي ويا، ۽ سڀاڻي هي وري جيڪا ٽيم نڪري رهي آهي سانگهڙ جي لاء، ته سانگهڙ وارو توهان همت نه هاريو، تيار هجو، مرشد توهان وٽ پهچي رهيو آهي، ۽ انشاء الله انشاء الله انشاء الله توهان جي جيڪي به پريشانيون تڪليفون آهن اهي جلد کان جلد جيڪي آهن ختم ٿي وينديون۔ ڪي ٽي اين ٽيم توهان سان گڏ آهي، مرشد هاسپيٽل جي ٽيم توهان سان گڏ آهي، ۽ هونئن به منهنجي سهڻي سنڌ ماشاء الله آهي۔ مان ڇا چوان پنهنجي سهڻي سنڌ جي لاء، مون وٽ لفظ نه هوندا آهن۔ جڏهن به مان پنهنجي سهڻي سنڌ کي ڪجهه چوڻ جي ڪوشش ڪندي آهيان، لفظ ڳولهيندي آهيان، هي ته سون آهي، مرڪندي رهندي آهي هميشه۔ همت نه هاريو، الله سائين اسان سان گڏ آهي، ۽ اسان سڀ جڏهن هڪ هونداسين ته هي ته ننڍڙا ننڍڙا پرابلمز آهن۔ جڏهن ڪووڊ کي منهن ڏئي ڇڏيو، 75 سال گذاري ڇڏيا، اڃا زندگي هلي ٿي، پرابلمز ڊيلي بيسز تي ڏسون ٿا، ڪڏهن گورنمينٽ جا پرابلم آهن، ڪڏهن مهنگائي جا پرابلم آهن، ڪجهه وري جڏهن صبح جو اٿون ٿا جڏهن بجلي جو بل ٿو اچي جڏهن اهي ڏسي ڪري اسان مسڪرايون ٿا ته هي ته ڪجهه به ڪونهي. سو پنهنجو پنهنجي پيارن جو تمام گهڻو خيال رکجو مون کي منهنجي پوري ٽيم کي ڏيندا اجازت الله حافظ جي شبي ڀائي. هڪ منقبت بڙي خوبصورت. مولا هو ناد علي پڙ ناد علي هر دم علي مولا علي علي تيري ميري پهچان علي تيري ميري پهچان علي علي دم دم علي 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 هي من ڪن تو مولا ها فهذا علي مولا ها فهذا علي مولا. شڪريه thank you Junaid. ناد علي پڙ ناد علي ناد علي پڙ ناد علي هر دم علي مولا علي علي هر دم علي مولا علي علي تيري ميري پهچان علي تيري ميري پهچان علي علي دم دم علي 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 مولا علي علي ناد علي پڙ ناد علي هر دم علي مولا علي علي. رحمت کا پيغام علي هي ڪتنا پيارا نام علي هي رحمت کا پيغام علي هي ڪتنا پيارا نام علي هي سچ پوڇو اسلام علي هي سچ پوڇو اسلام علي هي کل جائي گي دل ڪي ڪلي هر دم علي مولا علي علي هر دم علي مولا علي. رنگن واري شام.